شب نازل من الصيف بالعيف ندنيتي نزرة وما زال نزر نزرة ما زال نزر ذرايو تخدمن ذرايو ماشي دنك ماشي دمهدن ذرايو وسدور ون وسدور ون سنيا غادي السولن غادي السولن غادي السولن سنيا مش خريسنيس سنيا مش خريسنيس تسعزيزين بجونيس تسعزيزين بجونيس تقلمة شكرة يا ناس استسالب بشانيس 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 بخلالة شكرة يا ناس استسالب بشانيس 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 تنمير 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 يا المدين تنمير غف يزلي يا جنيا اكني تحمل لما يكون حملاق اولاد انا كينيا سلفا حدا مقارني تسمي لي غيد ولي يدي قلت او نيني غزول في الاخوت تزول في الاوان يوكا كان مثلا اسيني اختن ميرث اي فاطمة وزعاش اسيني عن نيقد نتن ميرث فرحة طاس طاس اكني تعزوم يكون تعزوغ اكني تحمل يكون حملاق فاري من القواس السماغة إي سريد نواساقي المندمي غاد نمسلي غاف خيرا نوغورن أوغورن نتن المدينة في قشيشين تي المزيين ما قلا تبغى ما أدسي ولما تتكيم يدي دوك سنت البواساقي هذا ونيني غا تنمرت ثامقرات خطر نحوج تناقيت ناغ تيموانياج نحوج انسى لي تيرميتين ناغي لي زيكسبيريونس ابوياد اتياد اكن في المزيين اللي ندي تمورد ايدي تيرون يلتي كلت السوتور نتد لي بيرجمون السوتور نتد الكواغض ايوا كنا نروح انت دغر انت دي فرنسا سونيا شقعيد كان لي بيرجمون حوايج كاين لاتيستاسيون ومن بعد ما راهو ضاد براها قرويو تورا داو نضحكو تحكي تنظم ممكن تدبر في قران كنت نادية نادية لجاج تزول عسلام عينب هي هاتاني هي وإذا كدي قارن نادية المكينة حتى نكا قليدة هي مكن إيدني تقسيت بوسيقين تقسيت نولتمتنا روزا إيقلان دي فرنسا إمي مسلاي غيدس توهين أتحبسي مطاون روزا التي المزيد امثل المزيين يركلي يبغان اضروحنت اضغرنت دي فرنسا خطار ويدي لين دي فرنسا قرناغد باري من القواس باري دي مس ندونيت مران تولي لا تور ايفيل دي تيليفزيون نغيلاس التينا التمعيش دي فرنسا مرد قارن كينيا وين راه يروحنا لفرنسا ما غادي يروح لامريكان ما غادي يروح لكندا الى قد يا وين قشوال قدري من ماشي قشوال تباليس قشوال دروس ويستمن مرا ويسمح سيس مرا قلت مثنا غروزة تغرى كفا القرايس دي تمورت تبغى تروح تكمل القرايس دي فرنسا تغيل فرنسا نيس قوس نين سبعين نيس قوس نين تمانين أرداف ذك قوس ناقينا إن قورا المن دبو يجي ثروح ثرقيت ذك قولا تي المزيت إميت بوض غار دينا توفا مشيد فرنسا نفيز دحكان توفا مشيد فرنسا نيا إث ترقو مش حلايا تروحي وكنا تخدم الماستيرينس يوكنا تكمل القرايس يوكنا نزدل لفرنسا تي بورا اتوغال اتخدم ذينا توفاد ايماني سيغيري بردان هذا شو يتخدم ولتمتنا روزا سفدل لي حالس خاطر زران فرنسا
سلام عاد كش مسير ما أربقى ليو كنا ضغط في رئيس غفن شتان ودكش من يكوي لندن فرنسا أعدين إن مهيت لحو فرنسا خطا تقريبا أمريكان هي مكاجين إيد نير أوكي أوكي يا سلام أكم تراجعوا ثاني مرتين بغا مكان إيد نير يميت بدار فرنسا ورتسين ولا يوي تقشيشين ولاش ثق ذيليين ولاش ثوفادي ونورقاس يسخرا يسخنت إوا كنا تغردينا تزدا غرس نزرا يركل ذاكن أن كولوكاتيغ روميت إيسميس روميت كولوكاتير زان دي شوت كولوكاتير نو زري مرا نكتورا ديالو جنيوي وثن فدي غير كيما يتو سما اتخرو ثخمت النير اذ يستعيشي خيتش دقوم كانيك نتات دقوم كانيس اور تسيناد اور ذاك تسي اتمسلاي غياكو يرقازن ايقلان دي فرنسا تبروفيتين قسيس انتمورت توساد تخيرات خامس غوري أخطر ثلاث مارا ولاش ندارا تروح ولاش ندارا تر فيزا اتوديونت اتسعة ولاش ندارا تحرك مكشم نطفة ماشي شغلي اتسير فاض سيتي دي تشا اتسير دي شطيبنيس وكتخد مارا شغلي وك تخدم على تخامتي وك تخدم الشماك خطر اتن تشيرا تشيرا تخامت اتخدم شغل تخامت النير في الزغوري حسبيت لوكاتير ستوب ستوب ولاش زيادة ولاش نقصان وزي غا ما تبغى ما تسولم اي دعيو نما نحكو تقسيطا كيني جميع خطا نكون سنا نحكو وحدي اهي اما كان ادنيغ ثم توثاقي توفا اندرت غير قرويس اندرت داري معنى تواخنق تواخمن هرقزا جيسي كران احسبيت انس يحسبيت التغوصة تروح تغار توفى ديمانيس خدام ذق خامن إوا كان أتخلص الكرانير إوا كان أتعقش إيمانيس خطار فيزا إتويدجو هكا إلمند إميت بدا تخدم هكا طفيت لا ديبريسيون يطفيت الخيق يطفيت وخمان ثم طوطي غران ايك حرشن دي تمورث تبضد ار فرنسا تروح اسدو نيتي استخدمين النظام ودو فارا ايمانيس ودو فارا اما كان ادنيق ارجو كان اسي ولغ اي اسيرم اذي دعي ونا سينكينا نكمل تقصيد ازولا سيرم العسلمان أجل أجل سونيا عصرات مية ورا لاباس والفلام سير معاكم يا ورا ولادكم الحمد لله سامة سامة في عام الحمد لله إيه أي نغاية خصوصاً كان كنيس كفري ينكوز مرغارة عن تصي وزغال أقلي وسنة جيت ولا مية هامك اللي عب سيفيت مسلاية يسلمك أسيجي غاد نتمسلاي في ولتمتنا روزا ستيدير ديت مورت فرنسا ديوت نتن المات تروحي وكنا تغار توفاد إيمانيس يري بردان من بعد توفا يون ورقاز يسكرا ياس تخامت ماشا أرقاز أكيني قلعود أذي يخدم كان شغلي سا أستكيدري من الناس اللي تخام ألا يبغى غادي يزوج يدس بصيف اما كان داغني ايك حسب ثمتو ثاقيا شغل ذيلاس نتات تناد ما قيمة غنطرا ما روحا كيف كيف تناد وقاد غادا سيني غالا قبل غارة زواج يغضي خطر انتي دي جمعان
اسم في ولا شنارارا تناك اخا منا يلتي كلتي مرسي ولا يما يديني تزوجنا مازال ميس نير ادو غالا يديني يديني ولي تخدم الدقيني حوايج غارا ادو غالا مدن تروني وكنا طفغنا بدينا كميني سبضض سبغيض ادو روحاض تناك تقبل ماشي تقبل تحبس القرايات صغرا اسكواس سيناكين تخرج دي القرايات ايوا كنا تروح اتخدم ايوا كنا تبدل ستاتشو يا ما كنخدم نيا الكليه اتخدم اون اونتربريز نختار ميستم شطوح ايوا كنا داز تكن الكواغض بغا وتعطيله راه داز تكن الكارطه منين من 10 سنين معنا نتات وتوفران ايماني سناك تان دي فرنسا مدنا كترون غا فرنسا ماد نتات اين يتبغى اتخدم وتخدي مرات نادو سيغ داد غرا غار ثقرا وغري غرا تناك نكي غران دي ثمور تسعيغ امكاني وفيغ ديمانيو اكات غاشيفون دي فرنسا ماشي دويني دو دميو ماشي تينا اذن كيني بغيغ اديني داشو اقلاق ادخدما اساقات نمسلي افاتاس نتغيرتي وين اد نمسلي فلا سوليتود اد نمسلي فلا ديبرسيون اد نمسلي غفوغورا نين المدن لا بغاتين المدين اقلان ذي تمورت نفرنسا اتانا سواد غور مسيرم داشو اديني نحكي غن شويت تقسيط نولد متنا روزا برا وصوات اتن اسواد غورم ميلا دا شدا ديني غتنشتا اه اتس هو دا ديني ستاغيني وخت ملي دنا في الخلقه و تسا ديني ستا د سوا حنا قد زميره و طونسيون زميره و ترره زميرا سي ديني و دينا سي فونشون تاع جنراسيون او سارا الباوتفا و سي كولوكاتريس mais oui c'est ce que tu veux c'est pas trop trop loin de la maison ou à gagner une vie ou rien du tout à gagner pour commencer donc sauf à part de gagner mais là même il grime il y a reste marché c'est au chantage de gagner en fonction de ce que vous avez bien en fait il y a reste mais n'est-ce que je suis de nat n'est-ce que tu veux te faire gros نتا بديت مسلاي مولاني سي مولاني سنتا بلي كقلو فيغ ديو تقلي غتزوجا غقلي كان وكا يحسبيت تام طوطيس نتا تسمي ويدات جات شي صوح داغوروس دون لو بيت انت داغوروس سوا كولو كاتيس ما تخلصش الكرا وسعر الدروا سينا كاين مي لا تروح داغوروس تعيش غراتويتمون كونت سيرفيس باسكو سا اكزيست الدروا حتعيش كونت سيرفيس تخدم الميم هادو سبايس donc ma rapport à la vie à part de guinéon elle se dépend qu'il se ferme les finis de goût et de la ناغ تزغد غر غرس خدم دا شغل تسبايض نتا يحسبي تستمطوطيس كمل واو دونك لقيني يا دوكا سوا تخلص الوايا دون في الويد واغيان دي سوس سوس كاز مسا في سيق شي صفر واحد في رواندا لا دون لان تخشي شيني الوايا في رواندا با تسوسي سوسي جوست دو ريغاردو سور انترنت يا دي جروب بور سا يا بوكو دو سي كي شارش دو كولوكاتريس زمارة بدات وتنزيرا ردنين ميلة ميلة كونت سيرفيس بيننا بحد اليوم نزور غير ممكن نفهم لكن بدنا ديجا لكن هي مي باش كي ني تاكي ديال مي ايكو با كي سوا اورغيوز لي زيتيديون سوفنا لي زيتيديون سنا في الدار شو راح نخدم الميناج دونك ايكو با كي كي سو دي دون سا تيت كو سوا نو سا ان سيرتان نيفو او تو هو نيرا نصب النيفو نتاع الميناج نو الا باساج C'est un passage obligatoire, hein, c'est ça, dernière. Voilà. C'est ça, c'est le ménage, là, c'est ça, dernière. Tu travailles en caisse, non, chez McDonald's, peu importe. Yeah. Obama, il خدمت, il خدمت, il y a une autre donnée, il y a une autre donnée, il y a une autre donnée. Pour ça, il n'y a pas de souci. Donc, il ne faut pas qu'elle se décourage par rapport à ça. Il ne faut pas qu'elle soit orgueilleuse, si nous faisons niveau soubab, niveau noir, niveau le ménage. Ce n'est pas grave que vous puissiez d'aide me donner. شيفو حالا فوضى وطاس ولا قارس يصغى يعقل دونك لافونتاج في شتاكيني راه يفوت سيستيم ديجا اوروز تاع فيزا ديتود تاع ان تيتر دو سيجور شتاكيني دونك سي ان افونتاج سي ان افونتاج على انيد السيرم لي زيتود ديال نادي فرنسا باطل نا غير لا تخدمي وكنا تخلص ماشي باطل ماشي باطل ما فهمي هذا ماشي باطل كم داكيا
c'est rien du tout, 200 euros, c'est ça, c'est un peu plus de 600 000 de l'avion, donc normalement, il n'y a pas de l'avion. Mais malheureusement, nous n'y a pas de l'avion, étudiants de Winnison, 100 euros, mais nous n'y a pas de l'avion, il se retrouve dans une situation embarrassante. شالين غفي داكو غرارة روحة نتشكل ساعة مش نقخالي ستي أرجو بلا يروبور C'est un projet d'étude et ça se prépare. Akagini, normalement, elle devrait, elle, il, peu importe, tous les étudiants qui veulent venir s'inscrire en France pour étudier, pour faire leur avenir, إلا قد بنون فلاس سد تاوين على ميلوغون يجيب سنة سنة المحن غري فرنسا بنون فلاس سيكولوجيكمان اي فينانسيارمان ميه ذا كنو دار بدا فرنسا او سهيارة ما كان فلا ودد تاري سورديين دقوز ميقا ما حميد رجمع نعاشو بنازم أذير نو العقل سيتو هكا جيني ولا تقتي تاقيت ما يمين تحار دي نونتوبيز Non, ça fait des acquis derniers, en face, nous sommes malades, nous ne pouvons pas faire de l'aise. Eka, moula chourilif, arde, koud, rafé, yagi, ratasik, khadme, neke, yukne, dgle, le statut, wakne, snifke, le kouarab, sfahmar, de l'entreprise, nartar, mistagi, dachou. Eh, ben, mistagi, nitu, la, je vais rafé, midi, nia. La nuit, zeki, il s'abonde, on est, nous était au bout de la première année, mais, de kne, d'arbien, ou t'engage, il s'arrête, même l'entreprise, nouelle, ou t'zmirmel, vous n'avez pas le droit d'ouvrir une entreprise au bout de la première année, il cherche à voir nous en France. Ce n'est pas un droit. Au moins, il faut valider une année de Guinée et France, c'est-à-dire à Bifla ou Sud-Ouest, à travers la FAC, la préfecture, vous devez justifier de minimum de sérieux, la préfecture avec extra. Bien, vous êtes là pour étudier, mais il a ce qu'on obtient la première année. Oh, peut-être que c'est un peu plus de changer le statut où il est travaillé là. Où il est travaillé là parce qu'il me concerne trois fois de bêcher que nous sommes installés en France. Comme il faut faire des habitudes pour étudier en France. Est-ce que ça sera le sous-ouest? Est-ce que valider l'année? Est-ce que vous donner? Vous inscrivez au cours d'une deuxième année, que ce soit un L2, un Master 1, un Master 2, le mobile, pour une deuxième année d'études et France. Au bout de la deuxième année, vous allez mettre une entreprise. Il n'y a pas de souci. Il n'y a personne qui vous empêchera d'ouvrir une entreprise. Après, l'entreprise est Guinée Sérum. C'est ce qu'il y a. Parce qu'on a dit qu'il y a une entreprise. C'est ce qu'il y a. Il y a une entreprise. La direction du travail, c'est une entreprise. Il y a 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 une entreprise. ما فاز 2000 3000 غرض ما غاديش تقدر تاكليز هكا كينير هكا انت كينير تحب بيتيت وغاديش تقدر تاكليز تخدم من يد نخدم على الميناج معناتها تحب ينوض تكتب الميناج وغاديش تقدر تاكليز تحسن ياك نعم اها دونك سا نيسيسي كوا 1000 يورو سي جوست لو ريجستر دو كوميرس مي راكم تخدم الميناج شي لي بارتيكولي تخدم الميناج يا تاكليز مي دا كينير الغاشي ولا خاطر تحسن الميناج هكا كينير اسمي مدن تحسن الميناج juste dans le but d'ouvrir une entreprise pour avoir les papiers. Ça ne marche pas comme ça. Il n'a pas de garantir, il faut garantir au moins 5000 euros d'impôts pour cette entreprise dans l'année. La Kaginia, il faut garantir 5000 euros. Il te met 5000 euros. Maître de Miyouth, l'entreprise, est-ce qu'on y redémène? نار و سعره مي خدامه نتخدم وحدس هذني بغيت غامي داوض غا نعم هذني بغيت غامي داوض زعما سي فورتيني دنيا مني قال لي بصح ما تعرفيش جوست ديس مني كان لونتربريز ابري خدم منه نوا غندا لي فون بور كو غير لي فري دي لونتربريز لي بلوك مي يخدم الفلوس ماشي شو لونتربريز فانتوم ها نعم دونتربريز فانتوم فوالا يا رحمي ماوياني ما امي باش ربي حمياك نزار روحي ميرسي فوالا سي سي لونتربريز فانتوم جافي با تروفي لي مو سي سي لونتربريز فانتوم سي لا سون كي سوا لا كيما يخدم الفلاس ماشي دا نسيت يخدم الفلان باقي سي ليغور كو سون سارتان زيتيديون سي بور سا كاملين نسندون دي سيتياسيون تري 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 ديليكات وعرف ميه بشكل ميه عاد صار 5000 يورو ما يلاقي غوخ خدم غاد بسيبلا سيرفي في الليل او بو دون اني ما يلاقي غوخ خدم زوار لي زين في غاتلون تاع بليز مي ما زين في غيقان دونك في الف اي سو روتروف انكور دون دي سيتياسيون انكور بلو بيغ او فاي لا لي بابي ايتيديون او فاي لا لي بابي دو شونجمون دو ستاتي لي خدم لي كيني نعم مضيت شغل ام بيني
qui ont créé des start-up, ils ont bien réussi. Ils ont bien réussi, je leur tire chapeau. Ils sont vraiment un bon gestionnaire pour créer une entreprise. Il y a aussi une entreprise de transport. Ça, dans ma moto, dans une petite bicyclette, ça va se faire un peu plus de temps. Les livraisons. Uber Eats, il y a beaucoup qui ont fait ça, ils ont réussi. Ils ont vraiment réussi, vraiment, avec le nombre des choses qui arrivent à faire. Mais où tu fais la maison, tu fais des choses qui te laissent, ça ne sert à rien, à ce moment on est dans des situations difficiles. Non, mais il faut éviter ça. Il faut éviter ça, vraiment. Il faut éviter ça. Mais quand tu fais une tournée, quand tu fais une tournée, puisque tu as un titre de séjour, elle n'a rien à faire. Donc, Inayed, smhiyi Asirab, met sa visa étudiant, ba tkhdmet de l'entreprise, nakar mistagi, ba chakna tbeddel le statut, da chou le statut ala sou men ba'd changement de statut ya gini, da chou ami? Entrepreneur. OK, tsma auto-entrepreneur, il tsma tkhdmer yimanis. Chghol ده شو يأكل لي لي ستاتيو قلنا في نادي فرنسا ده شو تصعب الا هو ذاك كان فيزا ديتيد اي ما تفكر ايه هو ذاك موتي لا تخي جيني لا لا تصي قبل منك جيني ايه سنا غير هذا قبل منك جيني بون تموت من جيني يو غير تموت دونك ما فهم لا سوليسيون اتخيل من فرنسا خيل مي وصافي تجاو لينا هكا جيني نعم ايه انت نسيت لا لويزا كي قرايه جوست او بون ديتا دير فوق ديسي دي ندير خدمه في فرنسا وقف ليا ساكن ماستر دو سيل جينيرالمون في الماستر دو قلي بنت الخدمه في فرنسا لا الخدمه هكا نعم قلي بنت الخدمه تخدم من شونجمون دو ستاتيو ايتيديون فيغ سالاريي سالاريي تخدم من اكاديمية اوكي تخدم دي خدمة يا با سوسي اكاديمية نعم اكاديمية تمكن au bout d'une année, un titre de séjour, un an, après qu'il y a renouvelé pour la deuxième année, un an, au bout de la troisième année, on va demander une carte de 10 ans. À Kagina. Anna. Ça dépend du poste que tu occupes, ça dépend des échelons du poste que tu occupes à Sonia. Au bout du deuxième année, madame, c'est 10 ans. La résidence. La troisième année, c'est officiel à la médecine 10 ans. À Kagina. La résidence, après, yeah. La résidence, disons. Okay. Disons, c'est-à-dire résident. La résidence. Résident permanent, plus que permanent en France. Un an. À condition, il n'y a pas de séjour dans la même entreprise. Je changerai les ventes à plus dernier. Vous voyez? Un an. Et un autre, si on a que Guignon à faire, où ça va? Je mets de Wiza. Wiza, il dit, on a un an. Sinon, à Zoul, on ne peut pas y mener. À Zoul, je suis là, quand tu as Zoul, à son lien, je vais te mettre dans la vidéo. Je vais te laisser le même, à Zoul. À Zoul, je suis là, quand tu as Zoul, je vais te mettre dans la vidéo. Je vais te mettre dans la vidéo. Je vais te mettre dans la vidéo. Je vais te mettre الله يقول دعاء وصوى الله صنيع كمان شاء الله. كي غادي لي أبوي إذا ما متفرغ بوس. ترى عاد الفكة ولا جيني. نعم. كملا ولي مسيرة. أتا ليزات دايني تعنان. دايني تعنان خطر قريبة تروح ولاد نتات. فويد الفيزا. إن شاء الله. إن شاء الله. إن شاء الله. كملا ولي مسيرة. كملا ولي موت معزيز. Non, mais de toute façon, il y a la condition, il y a quand même dans la même entreprise. La guerre pour justifier ce qu'on appelle un minimum de sérieux. C'est-à-dire que tu travailles dans une entreprise, tu es un élément sérieux. Français, ben, ça y est, c'est comme ça. La guerre. Après, au bout de la troisième année, tu sers les ressources nécessaires, tu sers tout ce qu'il faut. À ce moment-là, tu peux même demander la nationalité française. Pour ceux qui ont deux diplômes fixés, c'est-à-dire de l'année L3 et un Master 1, Master 2, après d'avoir la nationalité française. Une fois que tu as deux diplômes en France sur le sol français, tu justifies. Et si tu justifies des moyens financiers, à ce moment-là, tu peux même demander la nationalité française. Ça, c'est des cas de cadres qui ont bien réussi leur vie, je leur tire chapeau. Rejoindre des choses rarement, des choses avancées, des choses avancées. Ça, c'est les cas des cadres, des doctorants, des tout ce que tu veux, moi, je leur tire chapeau. Parce
كني اكا عاد السنة دغرن زيكنا كي خدمن اضروحن اضغرن ومبعد ما يلا حرشن ما يلا حرشن تطف انتندينا تكنا سنو سنين غي خدم اكا غير شتاكي كي تقلي بنا خلية تقلي بنا دي زيليمون سيريو سيريو ايه les compétences extrêmes, les éléments sérieux. Et même si je me donne une entreprise, si tu es vraiment un élément sérieux, avec formé, avec le métier qu'il faut, avec ce qu'on va rencontrer. Ceux qui cherchent, ils cherchent le sérieux. Nous connaissons malheureusement, je ne généralise pas dans mes propos comme d'habitude, on n'inspire pas tant que ça. Voilà. Du coup, 60% de ceux qui viennent à Zagué, on n'inspire pas confiance. Donc ça, c'est un souci. Ça veut dire. Après, vous n'avez pas un papier Zagué Minéramide. Et là, le Cameroun, nous devons votre soeur avec Warhol pour être permanent en France, c'est-à-dire résident permanent. Et là, vous n'avez pas de prendre un papier Zagué Minéramide. Et il y a des différences, les entreprises, autant entrepreneurs, à réussir. À réussir, trop de ventes à plus de sens. Trop de sens, les influences. Trop de sens, il n'y a pas de soucis. À ce moment-là, au bout de 3 ans, vous avez les 3 ans, vous avez fait la carte de résident de 10 ans. Inie. C'est génial. Vous avez fait de l'entreprise, l'entreprise, vous avez fait de l'entreprise, vous avez fait de l'entreprise, vous avez fait de l'entreprise. Non, c'est un changement de statut. D'étudiant à salarié, d'étudiant à auto-entrepreneur. Je n'ose pas avoir la parole pour avoir la cause. Mais le pourquoi se justifie. C'est la carte de 10 ans pour la faire en arabe, je m'en vais clôturer l'emploi. Et tout ce m'a. Elle met Foucault. Et tout ce m'a. Hacha met Foucault. Le choix est de la carte de séjour. Elle est de se mettre à tout le monde. Et tout ce m'a. Elle est de se mettre dans le cadre de l'entreprise, il y a une formation d'amélioration des notes de malheureusement. Une formation. Eh. C'est un statut étudiant. Une formation. Formation. Une simple formation. Eh. Sinon, vous venez voir autrement. Mon statut, je ne sens pas autour de parce que tu as opté pour un changement de statut. Justement. D'étudiant à auto-entrepreneur. Donc, on va voir ça reprendre les étudiants. Et vous c'est la résine. Je cherche le mot. Je cherche le mot, c'est-à-dire si tu interromps l'entreprise, une note de transition, c'est la clôture. Et bien à ce moment-là, je m'en vais pour retourner les étudiants, il n'y a pas de souci. Et tu as dit que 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 tu as dit اوغور اوغور يقرحن ولتمتنا غروزا سي كمي تخدم لونتربريز اكيني شغل الشغاليس القرايه ني فايد بقس اوغور يدروح يوكن اتغال مشهورة تسعة ايقال ذاس مقرن ذي فرنسا ثرات غريف تو حلفة وثوالا يمانيس امزون مشيد نتاس مشيد اندوسا اتخدم يدوفا نكوني نقرف وسنات برويي وث أكا نعم أمش إيكز مريون أديس اللي كقرويس دي فرنسا حاشاس القراية بلا ما تخدمد لا سيتواسيون يجي نشانجمون ستاتيو يجي خدمن ياكل غاشي ميلا قنصروف je te parle de moi-même, un exemple, pour la Zagine, la licence 3 avec le petit livre pour faire une autre formation, je te mets que je m'en vais une vraie, j'ai fait un master 1, j'ai fait un master 2, j'ai fait en première année de doctorat, mais tout le reste, mais en attendant, pour après, on va retourner à ça, vous voyez, c'est ma croyance, c'est pour le croire, non. Donc, on peut réussir même les Français, parce que ma voix a réussi, il n'y a pas de souci. C'est le craya, donc le craya ni. Le craya ni, il a qu'à te faire voir, il sort de film, il a qu'à te faire des drimes, il a qu'à te faire des wakens, et je le tiens de le craya. Il a qu'à te faire souiller, ça te fait un peu de mal. Mais l'option mère n'a pas mis, vous avez fait par exemple 1000 euros, il se monte gros, 1000 euros, 1000 euros, laisse les dire, les Français, les gens, ça donne, ils se trouvent facilement. Un d'entre les 60 euros, le loyer, c'est rien du tout.
différents, trois Mérouana, trois Michel Titienne, trois La Creuse, trois Marmara, avec des petites villes, ça nécessite 1000 euros dans l'année. وتخلي سيراطاس ديال الزمان حرف فرنسا وردو فيهم ولاي وانا ما كاين ايدني ذا شو ايد سبا اكتجن مدن كزريق بلي كطاسي قلان دي فرنسا طاست المدين اطاست المزيين ام كاكاكيني مرا تروح ولتمات سنت اتاوض غار فرنسا وتتعاون ترى اي غار تفرني ما ننسن القبائل غفات ما تنسن ولتماتنا غاكيني تفادي ما نست فرحة تشرا أتروح أتدري أقارو يسرا وينك نسي سكران أسي قارا إلا قاغن زوج نتاك خاسو تحملارا وتفغارا معنات الناد ذقوليس إمي ديف كتا خامتن دارس رسا قارو يو أتقفلا خطر يلها زوج ماشي ذي المزية ماشي ذي المزية ماشي ذي الخير يخدم من الخير أسر دارطال زواج دونيت يركل ماشي خطر يوني في كيا ستيلو هذا حسك عبدونيتي هكا؟ نعم نعم هي نتثت ند جمال شوازي لا فورماسيون ماشي الباركورينس دايما يتحصل ند تسايز القراية توعر ومن بعد تخدم اون ديبغسيون ها كان دا شو قدران هي دي سوليسيون فوق هاد القراية توعر ولا تشوازي نوت فورماسيون بو دو لا دوزيام اني معليش في لا بخومييغ اني غا كنزيد تسويح Voilà. مرد سيولم خاطر نكو كولا وتغلا الخدمه لي با في داك ند خاطر شكنت في الليل جيران فوالا دونك قلي خدمه في التليفون هذا وزمير غير الصوت دايقي كان يقلب ولا شو زمير عاد خدمه اكثر هي تنات امي كمينا نتقار نتان نتقار كاتيا دي تفارا صوت اكنيلا تناد نتات دايقي دا سيدران دو زون دي شك دواجي دايما يدخل فا ايمانيس تناد تدخل فا ايمانيس امزون اتي ديني غا مكنيتي دورا معنا ميني غالا و الى قرا ديني ضايقيا تناد تدخل في ايمانيس جو مسوي سونتي كوم اون موان كو غيان الا و الى قرا اديني انشتا خاطر لانت دوت فورماسيون ما كاين ايدنا اسيرم زمر ما تسي ولا مسي ولا الماسنجر ما تبغى ما تتكيم يدنا اقلا داكي ايوا كنا نسعدي اي سوالن انون ما الصوت
دايا كي كان يسعيغ راديو تغلق فيسبوك فوالا لونتربريز كي نهضر سونيا باسكو نهضر فينا لا ديكاري لونتربريز ديكاري خدم الفلاس لونتربريز خدم الفلاس ويداك سي لي كا كي اون ريوسي لا الويداك كي ديكاري لونتربريز دو ثناري خدم الفلاس اي ترافايون نوار ايور دي ناس دي زونتربريز كي فو اليشيك دي ديبار il faut pas faire ça il faut vraiment pas faire ça parce que ça encore plus mais vous maintenant il faut pas que ce qui fabrique ce qui n'est pas sous bas niveau nous le ménage machin avec le corps de notre travail de guinée c'est mal à travailler une entreprise le ménage est ce que j'ai mis de rimène et mon crâne n'a pas fait des projets à travailler les entreprises à travailler des vétards à travailler les sociétés de gamin Justement, l'entreprise à guire, elle a été mise en place. يعرفني يعرفني مسارة معيون شخص لبقمي عني يعرف شطح الحال نعم عطاس عطاس قلان اكاقي وذا ينك صواد انتقشيشي المساكي تزوجنت يوكنا دفت تدين صب من ضمين صندي عم تنين سنتنا فوق كما احيي لان تلاتي دي زنوزو ينكسو من سنت حس فاغتي دينيخ خطر عطاس يتاخذ من تاقينيه وسوال تيد تسلكيه ولاش نكوز زي غرادي فرنسا وزي غرام كي تلحو فرنسا يرنا ماج لدي انت غرق ضي ماني مولاش يشوز مع غاد سلكا مكيني تخطا هاثن امر امر دلفغي ان شاء الله امر دلفغي ثقشي شيني قلان ذي لي حلاياقي الى قيد سيولنت وقبل اذقرتي ما نسنت غالبي خطا ثلاثي فرات لانت لي سوليسيون لان المؤمنين يقزمر ندعي ونن دايا جيم إيد نقار هي نغد ولت مثنا أجيني ماشي في لميد نتمسلا يا روزا نتمسلا يفتشي شي نظر عطا سيدي سوالن أرداجي تشتينتد من بعد إمارة داين يعدا وعجميل قزطا ولا جوشي نزمر نخدم إمير ولت مثنا أجيني إيد نان بليك نتات تغرا تغرا داين دايا جي تقرحن تغرى الميد ولا مكدي تمرت تغرى عطاس ترى توفى ديمانيس الى اتخدم ترميستاكي ناغ لونتربريز اكيني ايوكن اتعيش ايوكن اتصوض اتصرف في مانيس خاطر ولا شوا راه يصرفن في السمكه كي ايدنا وداغني ارجاز اكيني اماكن ايتي دنيغ ام يرجزني يركلي اكتعرضا اطفن تلاوين سكفوسي تني قرحن يتسمى امي وسعي غارة سندارة روحا ولاش اندارة قيمة بسيف الزوجة يدك احتفن تلاوين تغاوصة مكني دنيغ ارقاز جنيغ يملا يستوى شولتيس ميد ساول يماس ميد ساول نيسماس ميد ساول توا ايه تمطوثي ايه اقليا تقارا غاغ اقليا وفيق تمطوث اقليا كا ومن بعد ذي تعقف في اللاس اسي قراش وروح حمل ضغط هضرة توشولتي اي غروس نتساوى لداري السماء اشو غركا اشو غركا وقيتا مازالو في الدارة مازالو في قبيلة لا تزوجي سنغالا يبدا ياس تورا وقي ديون وقور نظن اما كنيدن الناس قلين ان دولة شتيري وزميرا راه اذيذو مزواجني خطر الا قضي الليلة ازكا سلازكا اد يغال اتي سلاقف لو كان ماشي نكيني عقلك مهري بردان اذ نكيك ميدي جمع نسي فرا اذ نكيني اذ نكيني اذ نكيني اد سيغال اولا الزواج نيد المزية هكا انا ماشي كا اسيرم روح صوت سيرم داغني مكن ايدنا ادقار الميناج سي با ما فوكاسيون نزرا ماشي لا فوكاسيون ينم اثن نفدل ياك لا فوكاسيون ياك كن من لا هي الى اتزر بلي اماكن اي دنقار
ولاش وين يتوفن الميناج سي با لا فوكاسيون نسينا هذه هي راه تخدم الميناج هو نسينا الميناج زوين نعطاسي لا يخدم لا سي دي ميدسا تي طبيبين تي مجايين كتشيفون دي لي زوتيل كتشيفون دي سبيطارات داكي دي ماريكان اي غار خطر الى قد بذو سودا une entreprise de ménage, c'est une entreprise de ménage, mais ça c'est où j'ai pas trouvé, n'a pas trouvé où j'ai donné, là c'est pas les champions, là c'est pas les champions de grands champions, mais les hôpitaux, les grandes entreprises, elle va travailler, elle va réussir bien sa vie, hein. Elle va bien réussir sa vie, vraiment. Oui, et que surtout ma sœur est d'amen, mais elle est tout de vrai, elle travaille le ménage. هذا وي وي ذا يخدم الغرس لا فوالا اتيني تي معلمت جوستومون ومدنا تخدم الغرس اثنت تخليس هاكا هاكا تزمرة تبدل تخدم كاردغي دونفون تزمرة تخدم لان تطاس نتكتي وين تطاس بويني لان تزمر تخدم ولد مثلا غاكي اما كنخدمن يركل ساكي سوجي بو ساكي ولاش ديك سوسو ذا مولاش ودي ساولد ولاش زوزو في لا قنهضر حاشا افهم طرح لا مولاش يسوال نولاش فوالا نعم دواكي دغا دايكي ايدنا اوري لا قرا تقشيش ماثلي دي فرنسا اش يخدم يون المزيان اسير دونيتي سير كلية الى قد استقرت مرت دونيتيس مرة خلص الوينيس ماشي المزية قاعدة تحسب بالمزية تلقاها نعم لانت سي دوك لي وين لي زاسوسياسيون يزمر لنا دعيونا هكا كي دي لي حالايا كي ولا تصفي على تصفي زاسوسياسيون قول لهم يعني تكي لي واه قرانا نيسا تلقيني على لا على سوليسيون فاسيل بور موا سيتي سوليسيون فاسيل تو فاد اينا تكي كيني ولا قارت تخدم شوية كيني Sinon, l'aide des associations, on prend 15 heures de jour, mais une certaine période d'alternat, l'aide des colocations, avec une colocation, va s'en sortir. Justement, est-ce que. Est-ce que l'animo Khananda, il a fait les annonces à dire, ben, je connais le. Les cadres étudiants algériens de France, pas les annonces qui viennent de Guinée, le pays de Guinée. Sinon, il y a un mec qui a marre de s'inscrire dans des associations. Vraiment, Seigneur Azoul, où est maintenant Safia, il y a un renard, laisse les mains. Vas-y, c'est la même, c'est le Sonia. Aime-t-il être الحمد لله الحمد لله ثان نتمسلايد دغا فوكورن يسعنت تين المدين لا كنت المزيين ذي ثمورث فرنسا تشكي روحنت ادغرنت سعنت يوني سوي ام بعد تفت ديما نسنت خدمنت اين النيرد مالوغوزمون ما بقش اشتاقر شو غرد في المدين كيرا وركيزة كيرا خطر ودو فارن دارت كيرو نعم ودو فارا سنة لاتر مي فريمون عمر قاعدة في جيتي ايتيديونت من كي واحد ايتيديونت في الحرب فرنسا وفي عندها نسات تحتاجين ونخيرها ريوت تمغار تمغار صار ميت لي سناتي تاع الملان كرا الفيروس غير تبغى نص طيبتها مي يقلها نون وي لا تنسى لا تنسى لا تنسى لا تنسى لا تنسى لا تنسى لن دارني غارد مالاد تخدم غارد مالاد تسفايا ضيف مغار الشوشوفا استك الدوينس تقيمض انت تم فيك تخام تقيم الداخل اتزغ انا ميا كي نسكت عاد في ديال السوسي ما عرفتش الحلوس ليس ليس تي لا ريبيا سي ان بري ديريزوار نعم نعم سنتين دورو سقطو ياسيت خدمت لي كورس خدمت لي كورس خمس لي كونديسيون الى قرا باكا د بيتو كريشن الى قرا الى قاد سخن الغشيم زوينا ولا شي الغازل اه حتى شنو حتى حتى ليس تعرف ما كاين يعواد كيس لا لي بعتي مش تقمت في كيس يعوا مي فوالا جوست لا ليس لي كونديسيون د بيتو كريشن صح غريت شنو فوالي بيتو ثمانية غادي تلقاها استخدم الحوايج اللي تقمت مغاطمية يا قيمة تسقي مع غورس قيمة حدود مع كوزا قيمة مع غورس تحمل تسمع في الليل ما نتفيد
لا خدمة استعملت مليح بالنسبة زعما خدمت مليح عاش بس كويس وليدي نعم بعد تقييم غورس ايه قلنا قلنا غورس حملة تقريش اني تزلت بالكوات وخد زي من بعد عشان فوق بزي تجي غورس وسام تيتانيز وجود بيس ومعدين مي خاصة كنت انا قاعدة بالكونتاكت بس بقيت تروح على غورس نحسيت بزي في الهي كليتا ما كان بس عدا غورس دو زور سي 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 بوكو ما شطاس جوستومون معنى انت ثقاد التوغال ويانان كيني دا شو حمل غرا حمل غرا تشكي ايماولان سعان اراونسن دي فرنسا ادي لي ميس نا يليس يعيا دي تمعيش دي فرنسا سيني حضرة دوغال قيم دي نا الو تو في الدرجاز نا مازال الو في زيامك زوجتك مازال دايا كيك تكملن لا بريسيون تكمل دايني تفن تمطوط اتروح ارجزن زوارود وفي القبريد يسيل هنا غيريت السيناقلي دايني اويد كان ما سيولي ما سرت مرت السيناقلي سي غير قاس لا تصبح كلي ما ودي تصبحي ما تسوراش سي داخلي انت انا دابا زوين يما ولاني لقاس نهضر ويدي لان دي فرنسا السلامه ادي لين دكوطا سيد سند مسلاين غفان شتا ايوا كان ايماولاني لاندي تمورث اذ بدلن تمولي غف لشغالة جيني اسلن حتى نسمح سيس تم فرنسا ثروة لورو ولاش ليرو دي فرنسا ما بالحيفة ونمز مرينة نزغ بالحيفة اتن ولاش كل شي يسعى زال كل شي يسعى السومة الو انا غورو لا غورو لا غورو هاسي ني غزولي فريدة على مساء الخير العسلامة ينام العسلامة الو الو نعم مي اتسل سلاضي لها دورك بزاف مساء الخير مساء الخير العسلامة سلاضي لها دور خطر اقلاغ نهدر اقلاغ سريد سصوات سلدي تدويل تنغلى يا انا ايه سلاضي سلمك نعم ايه نعم بغيت نهضر لا ديك دوي تايب انا بغيت كان يعني في تايب لا كي تشدي الساعة تغربي من الكورونو كي تجي تسمو تسطوطو كي تغربي من الكورونو كان تشدي لا كي تجي شون داسا تعرمت اش قص نصيت لا يديا لا يديا خامير وقت كي دخاميو شايف طعم يتقن دي سي عاونا صغار ولا اللي بلو لازم يبيع كل سعد الغاز ايه والله نعم ومن بعد مازالت يدم عملت تميمي تويت فوق مسكين تيماني ستات ديماني خاطر جيك على ميم قرطي اميت فوق كيماني غوري ستيلو زميرة تشكرو وزميرة تصرف وزميرة ايه ولا شي دارين نكيتي لا نكيتي تعمي من لكات الصرام شو شي تروحو يا الكوليج نعم تغوري تقان غوري عمي ذات ميتو فاكو يماني تكو في ماني سلدي لا تلفري زي تقاطا كان ايه تروحي مع الفاري تروحي مع الفاري تو كان دينا عينا سلدي لا تلفري فاتن سكنت لاكات من 12 سنين ايه لاكات من لاكات 12 سنين كانت فيد اها خدم ديريكتور فريد خدم لوت لي زيت لي زيت الميناج خدم زوينا ما تخدم تخدم كلش ما تخدم هذا الميناج تعود لي كليون تعود لي كونترا ما دي سبيطار ما دي زوزين ما دوموندير اون بار لاكات Voilà. Demander la carte. Voilà. لالو كان قربة تصون يا علما ويختي دت عشيرة أنا سمعت أنا سمعت في ماني ويني زمرن الخير هكنا خير أي نعم والله لو كانت قلبية ما تلاقي ديا
نعم اي وين يعني والله الزواج يلا تعلمت نعم هاري تكنت تقدم قلتالي اها نعم انت خدم قلتالي تعلمت ند تاعي ما تروي ندني ند ند لا ما تحبي غي ما اكنك متحبه كيميا نعم تعذر كويس يلاقي لقطس لي ساكريفيس دي دوني تاكي ولاش طبيب اديو فاني مانيس ذا الطبيب ولاش اجنيور اكفدان دي ماريكان دي فرنسا الجدا جنيور حاشا ما قال لي يسعى لا بورس كومبليت ذا بوينت الدولة ميتيش قعان تخلصاس القراية سميك فوق في كان سان بوست نغمولاش وذاك ني نزيك كفا تورا تحضر تغرض سي دريم نيم ارا تغرض مو تسعيداري دريمن اتقار دارا ولا شوك ميرفدن ولا شوك ميجمعن ولا شوك ميعيونن اماكن ايد نقار الغرفة كيف كيف نكيني نيغتيد فوالا تعاود اخديت يدي كل وسميت مع زيك لانجلتاري ايه اسفيد النير بلي كلي ميدسان ايم جايين طبات من الجزائر اسبوين لي فريت دي ماكدونالد لو كان يعني هذا مدن يومين نرى ناني دا شغلي تهدر ذاكا صورة ايمي دوسان اطاس كو داك ديوسان امريكان وغال نروحن اخطر وفينا ريمانسن وحنا كثورة الا المقبايد الفارية ايه زمرنا تجمعان ايه ايه زمرنا تجمعان والله ايه انا جمعنا دا في مايس ايوا كانت حاطة قريماني سعدة صغار دوحة تزوج نعم دوحة صغار نعم فوالا زي سادا وين تواب زي سا انت دام انت تسعو لونت تسعو لونت ايه بس انا كون يحقر بلو كان تقاربي هي قالو كان داي كورونا بل ما واحد صدا قاميو وحتى ما يلات حتى ما تصدق ما يلات تاجيتن دي باري اتقاميا تاجيتن دي باري اتقاميا طويل الله جوستومون يرمان كيني ذا شوح من الغارة باين هاكا صوني يا غايا باين نكيني ذا شوح من الغارة ما راه تحس ثمطوثي مانيس اون شارج ناغ اتحلفو بلي كيخدم مسيون الخير الى قد قبل يا كاينيس دي السوثر اخطر يخدم ماس الخير ماشي دار طال ماشي د المزيه وين يخدم من الخير يخدم يتي ربي ماشي الشونطاج خدم غام الخير الى قد زوج يدي بالسيف لو كانوا تغارا وكان غارا بكيد لو كانوا تغارا داوير دعوسو لو كانوا تغارا يديدو الا اها ماشي وبليجي التغب اخطر يتكيم تخامس يجمعي كما سنفين ولا شو ولا يون ذواقي اي بنقار جوستمون الاق ثمطوس ناغذي المزيد وتحلفو يا راهي مانيس اون شارج تاقيت مزوارود و تحلفو يا راهي مانيس بليك سي اون اوبليغاسيون يو كنا تزوج يا ناس يا حقا بلو كان سناف شي شي تاقا شي عطن دالا فيليا اشي يو سيما لي سيبت الذي نبقى 19 غول مي عندي تلا و بغيت اتن دي باغي لو كان سناف لو كان سناف سي لاق شي عطن دالا تيقلنا تشتا تسو اتي لي لبس عليك بصح انا سي نغالا نعم نعم ما كي لقى شي عطاي وتحشي ماني في لا ما عارف مسكيني وطلع فور الدير اللي كتبت وانا في بيتي انا اتقامي تقويني لا ايه فوالا ثاني مين لين قلتاري فوالا تا ما تبغى ما يدك اظن كلمه وين تبغى على فوالا لا عيد تروح شنو يعني قالك هو كذا يحدا يصرو فوالا سيني كان ميرت قلاد وغالا صخا منا وبقى على خير صحيت يا كان ميرتي كاتيا صحيت صحيت انا فريدة كان ميرتي زولا كاتيا ازولا سونيا ازولا كفلاوي ام اختلافك ميا ورا صبا الحمد لله صبا وزمي غير تسلاق كل طون لي لايف باسكو يتغنى يا ماد العشاء يمكن يدي انا خدمة عسكا صباح ولا شغلك توالا لا يدع لي لا يتوالا كيف ماشي ما تدفع صغيرينور كيف ماشي تخوفيت اباسي دي ميساج زوينة ريبوند دي كاستيون فوالا معليش سمحت تودر تقلق داكيني
نكوني دا غن من مي إن وعا ولاد السجيو تعطي الغرة من فوق كان أدروح غن بسلا كميني دا شو هردني دا غفايا جي تقشيش تاقيني وزري غير ما قلت باري غيت لا ما زمرا غتعاونا شوية غتسكنا غتخدم على تندور اون بليس زعما بالك تبرجي على تندور حتى فهم كان ندير فرا مي لا با بوزوان نستني يورغيسني فوالا دونك نسيت بالك تخي مغورس جو بونس تي تخلي سارة الى قالت روحها وي اوبليجي تبروبوزي اوت شوز من سا نعم ماشي ني داين في غدا ندار روحها تان ميرس وزيل عمرك كتر خيرك دايا بلا مزيا بلا مزيا هكا كي غير ستيني نعاون نعاون ديجا نتي نروح نتي تمر طغران تباقي جابي كوزين تروح دا تغرى الخاليس باقي تسكن في الليت وقاد تي تاوي راني غا سي با بروبليم كومي بو اخرين باقي الفان كونت تغرس تو باقي غير غا مازال تغرس على في دي زيتود نداك لاس لا كونتابيليتي تنتفوك عماين تغرس ديما على شونجي سون ستاتيو ولا تقول لا كاب ريزيدنس مي هل بونس با لا سو بون تيرا مير سمورس فهمت دكي وفهمت ميم سي وفهمت ندير اقيمنت اي مولاني اي مولاني مولاني كتشدي عني ست سنت ضوح انت ضغرت دي فرنسا تزراي لي ستو سيت فيزا ايتوديون فيزا ديتود فيزا ايتوديونت اش غراستيني لي تزوجنا مازال اش هاد صب ضا تخدم الداكي مد نتان الكل نسيت مورت كم تبغي دو غالو انت غور سنت الخالات اني سي لا مونتاليتي تقرا سي اللي زباين تروح فرنسا الا كلش الا الخدمه الا وركاز الا كلش كوالا قال انت سايين لا بورت اوفيرت ا تو الموند كو سي با فاسيل دوينا يرنا الكرا انا غادا فانت اخذ ديما كي بغا انا عملي كل نيد روح انت كن في اللاس ديجا اتي تافت ماشي دوينا يوفانت باكي اوبليجي تشارجي فوالا les études autre chose toujours c'est pas pareil même le خدمة روح انت تغرى انت لا عجبك كنت مورت وفي انترا دا شوف انت دا كيرا justement وفير جي ان تونت تنطوف نخالية الا وفير ان كيس قرا ان بوات الميناج وسي هكا وتوفر الخدمة يتبعا ينا تروح تزويت سينا نبيتي دا غروب مو فاميليال فوالا تشونجي تستاتشي تو سويت ناسيوناليتي فرونساز اي تو تخالي ناسيوناليتي فرونساز Et puis elle a ouvert une boîte de mise hors de ménage. On envoie des femmes. Tu me bousses le ralet, tu vas rentrer chez les personnes âgées, tout ça. Ça se passe bien, mais on ne peut toujours pas trouver ce qu'on voulait. Oui, non. Madame, c'est une machine derrière une RFN de Vegas. Ce n'est pas possible. Mais je suis kiff-kiff. Mais oui, tu as les études, tu as les grandes, c'est des profs, tout ça. Tu as les grandes. لي بروف فرنسا تعاود انت الستاج اي الا قد عاود نسويت ديال داكيني مش كيف كيف صافي خدمت اوت شوز خدمت ماتيرنال غاردي دي زونفون دون لي دان كول او غاري او زبير تلات اسنت كنت لي بروف نسن داكيا سي با ميم زيتيد هكا ماشي لي اسوير ماشي كيف كيف لي كونفاي ماشي كيف كيف نو ده صح ماشي كيف كيف وداغني دايني كلان دي فرنسا امريكان كيف كيف امريكان الا قد تعود ان غارون وين رايلين كوساين من سمايا سكا خطا اللوايي نغ الكرا غلاي ونا يسعون فيزا دي تشويد دان المال يساد دا الجيد ولا شي دري من دي الجيب ان دانا دياوي دري من الكرا غنيا ماشي داين اكس سهلن ماشي هيني سهلين ماشي دايره في دايمي اد نقار ماشي سهلين تروح انت سواء مس على لا فامي قيم تدينا شهرين ثلاث شهور طون غادي انت ان شوم دي ديتود دي ديال لونيفرسيتي لا سي نو تروح انت عند انا عيط وتسعى من ترى دينا تطاف نرا تطاف انت دو موا تروا موا سي جينيرا طول طون دينا يا دلا شارج دونك بصح ان الى قلق كل ثلاثة اربعة خدمت شي خدمت ستران تاتي مغارين وسي لا جورني تروح انت ليكول اي بي لو سوا خدم انت الشغل رو باساج يتم عارف النير يا نعم اي دونك اي تروف توجور كيلكو شوز سو باري هكا الا كل شكاكي توجور حاجة انت فهمت اوت شوز هادي لين ثلاثة اربعة لا جورني خدمت لا نوي ماما وكان تارا 2 ساعة 3 ساعة با بليس بور دورميا 3 4 اوبليجي دافواغ ايدريمن ايدريمن ايوا كنا يسهل الحال الا قتلات اربعه تمزيين اد خدمت جميع نا ازغنت جميع دكيون وخام
اكني افضل ما قلا ما يلا 1000 يورو الكرا كل يوم تدف 250 اكني اد معاونت ودغني اد بوينسنت اد بوينسنت الو نعم انت لا كتلا كي خدم انت كي خدم انت تا فهمتي بيرسون اكس على الكواغ هذا تكرون تاع خام ميم دا ستوديو كرون تاع كارتا باش تحكي 200 يورو 200 يورو زعما تاك الواحد اوكي تا بري لا جورني غارنت خدمت لي زور دي ميناج خدمت لو باساج غاردين لي زونفو ا بارتير دو 5 اور جوسكا 20 اور دو سوار ils sont obligés d'avoir يدرمني باش تخلصوا 200 يورو ولا 300 شهر وقال انت راه ما جو فوا دي في ils ont du mal à dormir قال ils ont des cernes dans les yeux parce que خدمت ils ont obligé même des guy il y a des gens sont en de غار لا جورني من لا نوي اكيد خدمت باش يكون السن باسكو تخلي سانتو سي انو داك غار ليكول بريفي وداك نداكيك سان كوا غار ليكول بريفي دونك هذا الى خدم من غار لا جورني خدم من لا نوي لي جور دو روبو تاع فينيرا سيرتو طون دو لي فاكونس نعم لي بيتي فاكونس لي بيتي فاكونس سكولير تاع وا موان تاع داكيا دونك خدمت هنا كي زون يل بريبار على فونس تدخل هنا تخدم سانتا فين تن لي جينات تخدم من داكيا Justement, c'est la gestion du temps. Les cours, ils sont les cours. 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 Ils sont les أضغرنت نروح نتدين انت الى خد حاب شنتو سي ناخذ ما سي با توت لا جورني واذا كي غارنا نعم يا ديزور دي ميناج خارن ديزور ماشي توت لا جورني واذا كني لا جورني سي بوندو لي فاكونس سكولير سكولير اها تيجي معنا كي باسكو حوايج ندري مني الى قا الى قا تقول توت لا جورني باش تجي معايا ملي تحت ندري من تجي معايا فور ليكول اون واتساب طوم نعم سي نو الخدمه ماشي توت لا جورني اه On a la journée où il y a des salariés, des CDD et tout ça. Les étudiants, ça a les heures de les heures du travail. Du travail, dans justement. Dans les hôtels, dans tout ça, les rooms service, les restaurations, la nuit, les jours. Attends, c'est comme ça. Même ma fille qui est française, la journée, elle a besoin de l'argent, mais elle a 40 elle a été obligée de travailler trois mois de vacances. Elle fait le planning, elle va travailler dans les hôtels, elle fait les room service, les mini-bars et tout. Voilà, parce qu'elle a خلص القرايس. Pour ses études à l'étranger, tu vois, il y a l'étranger aussi. نعم. Obligé, ils ont besoin de l'argent. ماشي دايين ني سهلين بصح نكوني مولانا في الجزائر غير الناس ميدن اللي كان طاق صباح عندنا فاش كار قدري من هاتان دواكي يدوبو هكا امر اللي بغي ما كنيدنا ناتا سعديت إما ولان مارش قعن أراونسن أضروحن أضغرن دي فرنسان غندا النظام إلا قاسن شقعن تفاليس قدري من يدسن وإلا قد نوثنا يتصريفن فلاسن سيت مورث أر فرنسا ماشا شقع غيني إيوا كنا تغار سمحية كاتياتك في أدك فوق ولقي ماشا شقع غيني أر فرنسا غتغار ومن بعد السي ولا غاس الجمعي دي تدون ألو يبدو الظلمون دانغ مازال ألو من ما يتشقع ظهري من النية هات نوثني كاكيا يتوالين سان مارش با كوم سا ماشي كاكيا إثلا ومن بعد ديني جان تيقشيشين عطاسي كنغاني ما نسن سويسيديت ومن بعد دينين ذا شو تينغان كون وي تينغان ذي مولاني تينغان صوضت أتروح ذي مولاني سيتي ذكران غار فرنسا فوالا يا بوكو كي زون في دي ديبرسيون ما في ديال مولاني سيتي ادوينا لا ديبرسيون توعار تشارجي كلش أبلي يا سو تليفون اسم شي دا تليفون لو فني سا انتر تليفون لي نوكي شقعيد شقعيد ايفون 12 كيني عقلي الحوص نوكيا نعم دقيوس اشقعان كيني ايفون 12 ارتمورت عندها في الدوي تاكي خدم انت كي خدم 2000 يورو يوي فوالا هي انت لازم تاكل انت سي دون المترو جوست انت كنت لي تليفون اي تو زينزت اش نتشقع انت ما تسنت سنتيني عقلي نخدمها شقعا عندي غير من لا فات انا دا غادي كريا ولا تدرا لا يون الجامع دا التليفوني كوكر لازم زيتي باش نبعثو ليما شي كيفاش نقولها لي خدمت خدمه فوالا ومن بعد ما تطفن لا بوليس تاوينا الحبس
ومن بعد الله يبارك لكم ثورة الزمر ديماني ما قليكم ستعوانض ويدو نسعر الكواغض ويد يسعان أغورن ذا شو أولا ماشي كمينيا تمسلي تغير سي أسيرم من كي تعوانض دنمير أسيني غيه أسيرم أذاغ ديني ذا شو الكونسي ما غاول لها رثف كير كل اللي زيتوديونت ناقين المدينة جيني إيدي تصاوض نغار فرنسا ورزريت سنرى الرنتون بعد تندميت تطافي تلا ديبخيسيون تطافي التوطان اكن خدمت مشاكل كان ما تاكلو جينا وفي ديسكن نقولك الله ريوي سنت اللي مير في تيكي ان سورتون يتعاون لك جيني زعما كذا حسين ذا جيني يعطيكم الصحة ان شاء الله حتى في الثالثة تكون سيال زاد يا سي سي تاكلو نخدم الخير فيك ما الا تيكي كودي تروح انا كنت عارف الكارت كان ما نسيت هذا جيني Je leur dis que vous avez vraiment une chance d'avoir un visa d'études. C'est une chance. Un visa d'études, c'est une chance parce que dès que vous regardez sur le sol français, ça a un titre de séjour étudiant. Alors, sérieusement, on se regarde carrément n'importe où, n'importe comment. On peut n'importe quoi, on se regarde. Justifiez d'un minimum de sérieux. Je vous assure que vous allez réussir vos études. Mais faire réussir les études du côté français, je pense que c'est la clé de la réussite par la suite. Aussi soit dans vos vies professionnelles, non, dans votre vie personnelle, c'est la clé de la réussite. Voilà. Mais je parle maintenant, il m'a oublié La dépression. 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 فاطل اللي توالي فرنسا كانت سعلحق زينب بن بال في الناد سكيدي بن في مولانا نسن هذا تيجي سكيب دي بنا كان فر فر ولا قرارات دي فر فر من ذاك وتدار قص حصاين تاري من كنت قوين ومزمير متالا وقار متالا ظهر اللي كنت قوين ومزمير متالا ان شاء الله هذه يا ربي يرحمك هي كيف ما غادي نير لو سيريو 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 لو سيريو لو سيريو في تصور ونا بزاف لو سيريو يتا فافونسي ما غوت جوستيفي نتاع مينيموم دو سيريو وزرا غار يمكن فيها فافونسي نتاع بزاف سوس كي عيني كنت غامل وتسلم تاعها. نعم ضد الطماع ما ولاد الطماع. ديماني من الكوزنيق ما تشوفش تصد ديماني من الكوزنيق ارقاز دابتين تسوي بس باش هاك مي بيرجيون تونتار يا ارقاز تونتار يا ارقاز لا تري سوليسيون يا دي فواي داكاي يا دي اسوسياسيون كي اكوي لي زيتيديون لان المؤمنين دي تاكي لي زيتيديون نكيني لي ايتيديون والله العظيم ما رجعناش ناس كيشي ناس كيشي تقعدوا لي ويفوقوا ايتيديون ميم نكيني دونك Arrêtez vos conneries. Au lieu de garantir mon compte, un dam ou tous mes intérêts de support, te voir mon compte, harzem te voir mon compte, harzem te nif mon compte, harzem te la tarif gagner, que tu dors bien, que ni moyen mon compte, harzem si tu as ni moyen mon compte, et une sérieuse à ta réussite. Moi, c'est mon intérêt sérieux, que n'a pas vous allez voir l'échec dès le départ. Normalement, visa d'études. فيزا ديتود سيرم ميم تي دفكن يمسكن لا ريزيدونس نغالا غاتزدغا دي لونيفرسيتي نا دي سداويت نا عندها تغرض نق ماشي كا لا لا بروميير اني مي لا اونتخوفي نضال لي دي مارشي نمتي بزاير باش توموندي غير شومبر على الكروز لا بروميير اني سي ديفيسيل باش كمي تصيحي شومبر على الكروز باسكو سي دي شومبر كي سي هي ما عرفتك على خويا العناية دو سو كومبكي باسكو سي في ديمارش كي فو فيغ À partir du mois de mars, ça s'en est pour la rentrée en septembre. L'un de les villes, les petites villes, je me rends d'avoir une chambre et une crousse, mais c'est rare. Je précise bien que c'est rare. La première année, à Konaï, on n'y m'a rien, on n'y a pas
هذه حنا ناس 1000 اورو ان فرنسا باسكو 1000 اورو vous allez nulle part avec 1000 اورو ملي قدي تساوي 1000 اورو يجي vous allez nulle part un mois à Pékin. Nous, ici, pas les grandes villes. Au bout de la deuxième année, pour le moment, ils marchent convenablement. Simple, par exemple, comme ça, un petit crousse. Simple droit aux APL. Aux horaires, quand ils sont inscrits, je ne sais pas, il y a son lien de Guinée. Un midi, ils sont en loyer de 500 euros. Les autres, ils sont en loyer de 500 euros. La carte, ça rembourse 30% pour les étudiants en fonction du prix à la France. Donc, aux horaires, quand ils sont inscrits. Acheter un studio avec 600 euros, même en Île-de-France, la carte 350 euros, hein, ce n'est pas des chiffres exacts. Hein. Oui, c'est vrai, c'est ça. Oui. Jusqu'à 400 euros. Mais tu es là, tu es là, n'importe quoi. Je ne précise non, pas avec des chiffres exacts. Non, si, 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 presque. Presque, d'un montant de 30%. Oui, non, c'est presque. Un montant de 30 jusqu'à 50% remis à la carte, la différence n'est pas la même que nous avons fait une colocation et ça fait quoi? Et ça est chien pour Big Beer. Pour un peu de même qu'il est que c'est McDonald's, c'est McDo, c'est Flash, dans les grands restaurants, il y a des chaînes de restauration, dans les grandes, les grandes distributions, entre même qui la caisse, c'est le chômage, il transfère le chômage. Là, avec la crise du Covid, je connais des gens en situation irrégulière, ça, le chômage. Donc, si il y a un petit il y a des solutions à tout dans la vie, il n'y a pas de problème, il n'y a que des solutions. Ou je vais m'intéresser à Starsync, ou si il y a des forums sur Facebook, ou je vais m'intéresser à Starsync, les associations, n'importe quelle association, ou on ne s'en sort pas. Il y a toutes les aides pour les étudiants qui sont venus avec un visa d'études. Il y a toutes les aides. Elles ont droit à toutes les aides. Donc, ils ont toujours du travail. Je m'énerve beaucoup parce que c'est des gens qui se cachent derrière des excuses. Vous avez toutes les aides. Vous avez tous les aides qui existent, et ça parce que vous êtes en situation régulière avec un titre de séjour étudiant, ça ne fait pas une contact rare. Quand c'est là un équipe là de la première année peut-être à un double bien dans là, quand on parle de faire rien mais pour la première démarche et par la suite d'être une telle demande t'as réussi. Au fait une telle un gars de ménage, au fait une telle un gars a réussi, ils ont fini leurs études, ils ont bien réussi leur carrière professionnelle. Justifier du sérieux, mais je pense que dans l'église marathonienne, un minimum de sérieux, vous allez réussir. Avant de prétendre aux aides de la CAF, il faut trouver un logement déclaré. Il faut trouver un logement déclaré. C'est normal, mais c'est la carte. Il faut un bar. Les grandes distributions, elles n'ont pas arrêté de travailler. Toutes les chaînes de restauration, même si c'est la crise, mais elles font de la livraison. Donc, énergie, tu le demandes, c'est tout ce que tu as besoin pour une année d'études. L'aide les assistantes sociales, mais il y a ce qu'on appelle une aide ponctuelle, ça va avoir à deux fois par an, 400 euros, je crois.
que 800 euros par an, c'est énorme quand même, c'est une somme énorme. C'est ce qu'on appelle une aide ponctuelle pour les étudiants. Là, l'assistance sociale à côté de Taïwan, autre, regarde, il mène n'importe quoi et n'importe comment. Vous allez réussir. C'est vrai que c'est difficile, c'est facile. Il a coulé tout beau, tout rose, mais il y a quelqu'un qui a fait un stocksin, ou tu regardes un peu, mais n'importe comment. Mais il y a un gros, j'ai un conseil, on a une orientation, on peut l'orienter, il n'y a pas de souci. Mais je vais dire, ou laisse les aides, ou laisse les aides, je précise, avec un visa d'études, un titre de séjour étudiant, vous avez tous les aides du monde. Sam, la CMU, et soin, il va pas, Sam, les aides à la CAF, Sam, tout. Donc, il faut contacter SRM. Il faut contacter SRM Radio Numidia. نتات كنت عيونا ندارت روحهم. نعم سينيا انت دينا انا سونيا. صافيا. نعم صافيا. شي فاق بنا pour les étudiants qui est madame la première année qui sera la col زمرت تخيا لي موديل استفدت سبحان كل لي موديل كل année كل février. Dans le premier semestre, tu vas avoir les modules par exemple. Tu vas les modules, tu vas avoir bien que la seule après tu dégages et que tu vas parce que je l'avais en annonce, tu vas les modules. Maintenant, tu vas avoir beaucoup l'année. Bien sûr, c'est pas possible. Tu vas avoir et quand tu vas avoir les étudiants qui vont avoir une année, tu vas avoir une année, tu vas avoir une année, tu vas avoir une année. Ça crée que tu vas avoir les modules dans l'année que tu ou je suis pour la bonne maman du galanis qui nous le super bien. Au moins, par exemple, quelque chose m'a mis dans le rap, j'ai choisi les modules. Je m'en revends les modules par la fin de l'après-midi. Donc, elle m'a gagné, c'est pas crédit. Tu as vu que l'année prochaine, mais la deuxième semestre, on est sur les modules, mais on est sur les modules, on est sur les modules, on est sur j'ai gagné bien ma vie, mais je suis bien, je suis bien, je suis اللي غفاد اللي سنت نتاع الفراري مستمرات وتو با شوازي لي موديلين اي يلا غشوي سيغ بلي كنشوف قراخهم قراخ لازم صغا الوقت السوق مش فقرا مي بون شوازي غربا لي موديل تروحو قراخ مال بلان نديرو سوا قراخ دي فوا قراخ صباح مع ربح المدي وفاد كنا ات بارسيال خما بلي ان فونكسيون قرايه شنو مغرام من ما خلا comme à Kiné, j'ai rencontré un CDI, et un CDI étant qu'étudiante, hein. J'ai pas le droit de dépasser 20 heures par semaine, mais demain, comme maintenant, on a déjà de rappeler 10, voilà, ça, on aura, ça me rappelle, juste, me rappelle, demain, c'est tout pour amener, pour dire. Alors, mais vraiment, j'ai gagné bien, hein, mais un dîner, ce sera, hein. Franchement, c'est dans le premier semestre, sauf à l'image du Lino. Très bien, mais vraiment avec de très bonnes notes. Bravo, le deuxième semestre, j'ai fait la même chose. C'est marqué que des 4 mois, je viens de mes aides super à finir. A qui même, je n'ai rien de ça parce que ça va pas. Mais tu n'as qu'à l'aide, il se montre le même organe, mais il y a un autre qui s'en fait, il me fait de la faute, que je suis à faire, mais c'est quand même ça va pas. C'est vraiment un petit peu de temps, c'est une commère. Voilà, ça veut dire que vous avez un peu de temps, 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 vous avez إلى قاعدة فانا قدرت يقسم غرارة بوريس أتخم الحاجة غام شطوح أتخم لك ميلاك ولا مي أبخي يد يا فان يا جي فرنسا فرنشما أنا بلا شانس يا توت لي بوسيبيتي لا ريوسي أنا كي دمار دمار مغاسيان سكي فو سلا يخو تخ سيريو كمان يدير خدمة أنا مي القراية مي دمي كي سوا تخم يوم بعد نفسها لي زوبجيكتيف مي أنا شحر أبدو شباوات أنا كنت صفة استخبار يوسف يوسف صفة استخبار تو تقدر ما تميل له بعد المسير يروح بوكيل حتى غادي تكون جربان فيها تروح محسوب القرايه اللي تبغى تاع ريوس اي با تاع ريوس روح وجدارا دخل منك الورقيزه كي دار جينا كي بدي نشوف تو ريجون باريزان ما كنتش في ريجون باريزان اي سي في ما ما عندك دخل عندها في دار جيني فامي سي مليح مليح نعم سي مليح مليح دايور اتس من الترانجي ديال لا ريجون باريزان اتس لقبيله اتس تعرف اتس زولا فيكتوريا
الحمد لله. أمك تيلات صافا ميرسي الحمد لله. سوال فلان هي مثلا ساقيا ولادك مني لا واش درنوض غاتوس نتلاقي Bah justement, bon, on verra dès le début, mais si ça de je de ma CRM, je de ma CRM, bah, moi, mon expérience, à ce moment-là, en tant qu'étudiante, donc avec un visa d'études, j'étais inscrite dans un institut privé, après le travail avec lui en France, quelques jours après, comme ma passe les étrangers, le visa d'études, l'institut elle était obligée d'annuler la session là, donc on aura la première année. Donc, de plus, vis-à-vis de la préfecture, son secret de l'école, donc nous on a le droit de refaire un an, comme ça, d'avoir les étudiants algériens, puisque ça a un statut particulier par rapport à les étudiants mérons. Donc ça a le droit à l'aïoud à ce bousquet, mais il l'a fait même pour des raisons de santé, il faut que ce soit. Des séjours à Mayenne, la nouvelle même, tous les séjours de 4 ans. Par contre, les étudiants algériens, on est obligé de justifier chaque année. Donc, quoi ça pose un problème à la base. L'exemple, une kinéo-idée, pour des raisons de santé, et la problème d'âge, j'ai pas pu renouveler mon séjour étudiant. Je me dis, dans le à Victoria, merde, belle que ce soit, je suis en train de téléphone, je suis en la radio. لا با فنيك تدي عنا كل غاشي كسرت عقبت كان شوية كنا مدمسل صحيت نعم نعم كنا اتعد يوني تنفن دا وفر دي ماني ويا سنتي فر دي سي جو باسكو فور دي ريزون دي سنتي دونك كوم اسمع ديجا اون انين وصغري غارة باسكو سقد ما تنفلت تتوالا انولي لا فورماسيون دونك وفر دي ماني وقوماني يدرونو بلاتي séjour à Mufanaboutai et tout. Donc c'est vraiment l'un des cas particuliers. C'est qu'à dire, allez, ce qu'il faut, je dis que le Rohard, autant que le Sénégal est dans Wayno, il a pas de chèque de 400 dirhams. Narratif vraiment qu'il faut dire, l'expérience a mieux orienté. Le Kino Rohard, je suis réglé, ou ça va aller, Khaddam, ça a un Sénégal et tout. Donc les APL, une certaine n'a pas de droit parce que ça a le plafond dépassé. Le kinning, j'ai pas de la café de chambre, c'est chmec. Et pourtant, j'ai de le bail. Parce qu'en fait, le salaire NS, le salaire d'avoir les APL, tu dépassais le plafond, donc le kinning, il dit ça, oui, chmec. Donc, on a qu'il y a tout le temps derrière la flèche. Tu as chaud, tu as chaud, tu as chaud, tu as derrière la flèche? Mettre mauvaise colocation. إيه ماري كولوكاسيون إيديوز تخدم في داخل الكريت يخل دونك كنتات كوم على ان تخي بون سالير على ديباسي لو بلافون إيه كان لي بلافون شحال سنين تومبلوسي دونك كنتات انا با انا با بينيفيسي دو لوج دو لابيال دو بلافون دونك كيني مالغي ثرايك لو باي يدي صح واش ماك دونك تيديو يدي صح واش ماك Tu n'as pas besoin de te mettre dans le bail. Comment? Ça n'a pas besoin de te mettre dans le bail. Déjà, elle n'a pas le droit de te mettre dans le bail. La personne est guinée, elle travaille, elle n'a pas le droit aux allocations aux allocations. Mais elle n'a pas le droit déjà. Elle n'a pas le droit aux allocations. Donc, si tu es mise avec une personne qui travaille au salaire d'Awa, donc il sera là, il est là. لا كاتي حتى الباقي اللي ديجا في اسمي فمينا وكون في تيديوت باش ما يدارن حتى سي تخدم هنا كيجيني حتى وين تبيع انا اللي يخدم من يد سن الباي اللي راه في اسم لي زيتيديون تما الا قاش في سن ولا سكو ساكيني فيغ لي ما فون فا ني ترى لا كاتي دونك في فورتا في فورتا وتقام ترى لي سي لي سي باش لا ريجون باغ اكزومبل دونك في دار ديجا quelqu'un qui a passé par l'expérience, mais dire que les astuces,
C'est vraiment la galère. J'ai galéré, Tini. J'ai pas les APL. Oui. Et tu vas galérer. Mais tant qu'étudiant. Mais comme pour Tini, elle n'a pas le droit à l'épargne. D'autres étudiants, oui, mais je crois que c'est dans le parcours, le coup de l'or, mais il a fait pas de chèvre dans le parcours. Amikala, tu vois même la situation, ce visa d'études. Safia Victoria. Safia Victoria. Amikala, tu vois même la situation, il a marre Mikyon. إلا قدمت مسلاي كل يوت واحد الساعة ما شافت كي كلتي وكنا نفهم أميك عاد خدمت لا سيتواسيون سو فيزا ديتود ما سيتواسيون سو فيزا ديتود إلا ديجا دابور إلا فوالي دي لي زان إلا قولا إلا قبل غاب باسكو خاص أبخي على فا إلا فا أوبتوني لو ديبلون فينال خاص سيني أبوندوني أبخي لي زيتود إلا ديجا لا بروميير أني ولا دوزيام أني إلا قدي خدم شونجمون دو ستاتيو. Il va créer une activité commerciale, une micro-entreprise, Maracho, à pas des changements de statut d'un étudiant commerçant. Tina, Isma, des le pouvoir des sont résident normal, mais que le croyant se drape la chère. À il un diplôme français, Isma, de décrocher un CDI, avec un CDI, il y a un changement de statut étudiant salarié. À dire, voilà, il sont le pouvoir des normal. Ok, t'en mets. Victoria. Mais entre-temps, par rapport à Arnès Dimon, l'intitulé passe les entreprises, les étudiants algériens, parce qu'on finit ça, ce qu'on appelle une autorisation de travail. Et là, la directe a l'autorisation, le titre de séjour, le récipient est admis de ne pas autorisé à travailler. Donc, en vérité, on n'est pas autorisé à travailler. Il faut donner une autorisation spéciale, mais je ne sais pas. Donc, attends, les entreprises, au problème, tellement, le compte à qui n'est pas présenté dans plusieurs entreprises de babysitting et tout ça, les premiers remèdes de la HAP. Donc, on ne peut pas vous faire des promesses d'embauche, parce que c'est comme si on va vous créer un poste, alors que la demande d'autorisation de travail. Après, par la suite, c'est vrai, j'ai travaillé dans la restauration rapide, j'avais mon CDI à McDo, j'étais même manager à McDo, après, voilà. D'accord. T'as une mère, Victoria? Bon, Anna. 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 Ikmine, sa fille, l'un t'a d'ordi. Aussi, la reine, le plus grand dîner, donc, je vais écouter de mes dates. Chichini, Madeline, les madeleines sont en face, moi, toujours, je me demande. Il se demandait le CRUS. Le CRUS, les chambres universitaires. Mais la plupart, c'est tout de l'air. Parce que l'Aïrat basine à l'âge. Une fois qu'on a dépassé 26 ans, par exemple, le Kinolahard, à l'âge de 29 ans, j'ai dépassé les 26 ans, on n'est plus prioritaire. En plus, le CRUS, dans la région parisienne, c'est vraiment la galère. Le CRUS, il déborde. Il y a une chambre. Dans les petites villes, ça marche. Voilà, dans les petites villes, par exemple, l'île de France en particulier, comme je suis à Paris, donc j'ai l'expérience avec à Paris. Une fois qu'on a dépassé 26 ans, on n'a plus le droit. Donc, même à prendre le dos, mais tout ça, tout le temps, ça m'a joué à deux jours. C'est pour ça que les petites villes, c'est pour ça que tu vois, oui, les amis, il faut opter pour les petites villes. Il ne faut pas choisir les grandes villes. Vous dites, voilà, déjà, c'est un choix. Mais ce n'est pas un choix. Qu'est-ce que vous dites? J'ai postulé dans des universités, Montpellier, Nancy, Brest. Vous les choses. Après, Paris, Diane. Je vais abandonner ce rapport à Paris. Non, de la première année, tout ça, souhaite ma allège. La deuxième année, il faut opter pour les petites villes. La quelqu'un des meilleures déjà ce que vous dites. Mais ce n'est pas toujours l'opportunité. La première année, que vous êtes souhaité pour l'activité. La deuxième année, pourquoi pas, choisir les petites villes. Voilà, c'est une solution. Mais attention, vous allez attaquer à la fin de l'infinie, à Montpellier, c'est à la chambre, une étude grande, normale, tout va bien, oh, c'est pas vrai. Alors que Renan, le paramètre est de l'âge. On dépasse 26 ans au rythme de l'âge, on n'a plus le droit. Sauf, bon, je n'ai qu'un, mais j'ai des amis qui sont habillés longtemps et tout ça, vous savez,
Jmel, l'animoken, donc mais à la base c'est pas un droit. Plus de 26 ans on n'a pas le droit. تورد نغالي ريما ولان إيلان دي تمورتيك حسباني ما راون سنة ميد دي فرنسا أروان الباح باشو أسنيني وقبل وقيلة تاني شمد يماتنا الحسين الزولة حسين أصلا يا وقبل الصعب وقمتنا يما عليه شك ميد أمتيرون فيه دقيقة نعم Amit Sabdir, c'est une amie, c'est un exemple concret, elle est venue avec un visa d'études, elle a changé son statut en étudiante à salarié directement. Amit, comment ça se passe? Anam, Azulflam. Azulflam. L'Islamayna. Ismek. Voilà, la CM, donc j'étais étudiante aussi en 2015. Aussi à l'âge de 28 ans. C'est vrai, la Guy Paris, par rapport à une fausse, c'est. Même quand on dit pas la village, par contre, dans les petites villes, non. Par exemple, une Guinée-Lir, dont j'ai une petite ville, le Crous normal, l'essentiel, ça aura un garant, c'est tout. Là, je vais me demander. Après, pour les aides, par exemple, vous pouvez aller et Maoulana, même si c'est tout, c'est difficile. Recrutement, MAPEC, avec une qui d'ailleurs offert si t'as dit,
Avant les roues, ma postulée va directement à l'entreprise. Si tu as un guide, ça va le CBN, mais tu as un guide, les entreprises, voilà, qui est la là. APEC, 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 voilà, le site est vraiment, il a un CBN à minuit. Un dimanche à minuit, lundi matin, 9h, dès les appels. Ça a une cinquantaine d'entretiens. Et la dépression? Il a coûté. Un qui gère la dépression? أميك إكزمر يوان أدي عيش يبعد في مولانيس دي بيزي يروح سيت مورت غرطايات تامورت النغور يروح أوريسين ولا يوان ولاش دورو دي الجيب إلا قسد يخدم إلا قسد يغار إلا قسد يقابل كلش أديرنو لهدور مدن سوفلا Allez, il faut s'occuper à Sonia, qui personnellement, Mimi Wayarch, Harima Winona, je suis pourtant, je suis restée 6 ans. 6 ans, mais j'ai passé au Nadara, et j'ai été étudiante sans titre de séjour. Et puis, comme quoi, c'est pas impossible d'avoir un titre de séjour. Exceptionnelle étudiante, ni kinir ak mit pour kwarino ak aginer. Donc, pour gérer le stress et le manque nérimaouyen, j'ai pas le temps. Ça ira à la loi. Toujours à la bibliothèque, je sors de la bibliothèque, ni kitit faham, ça ira à les cours. Je sors de la bibliothèque à 22h. Ça ira à la loi, même pas khamna. Avec ma sahamet douchard. Le film c'est comme si ça dans la première année. La deuxième année, pareil. La bibliothèque, c'était mon remède. Toujours à la bibliothèque, le week-end, dans les centres commerciaux, je me déstresse vraiment. Adouayer les magasins, adouayer à une autre. C'est tout. شحال لاقيين لارجو ليستاسل جغار قورين شحال
J'avais une voiture avec moi, je suis allé à la maison, j'avais un problème avec une autre personne, ماشي ديتمور ده غرومس
لا أحد يجمر ديزاريري ديزاريري يجمر شو دي كومبليكسي ماشي ما تهضر راسيني غير تكشيش إلا مخدم نو نو أنت اللي خدم أجي إلا مخدم لا كيدي فرنسا إلا مخدم أوي فيدي هي عطاسيك تنادي ما خدم أسامي كيدي لا مليد مليد يخدي ماجي غا ستملا لا سي با مدقر ها راه كيني دونزا عم كيتقار لك ماكدو دير بار خدم لي دي ديسكوتيك ارجو اتخدم اي مسوفة وتوفى الخدمة اللي منطوقيت لا انت قبيلتين اي عارة تروح لا نخدم ما تروح تخدم الميناج ولا تخدم دير بار وسارة وتعيونا نتفرج مسين بعيد مي دوفان سوا شو أراد خدم ستيديس هكا يوكن أتعب شي مانيس أدا سما ديك شمم دلعيب دل الحرام نكيني سيسمي سونيا يتحمد أرجو تفاكا أتفاكا غواليو نك هاي توالي مك 150 أو زوري غارة شحال يلا نداقي أسكواس أخدم غارة أسكواس لاني 2013 سعدات بلا خديم الراوي ومزيت ولا شوي خدم فلاسن بابا تسني موت هاتي يرحم ربويا ولا شندو خديم غارة لا دوموندي وكنا بخدمة ولا يون ورديد يقبل يوث لا سوسيتي خدم الشراب ويداك راني يد اضروحها بخدمة كوسيمر سيرفيس جوست كشمة ارديد صلانا في جدي ودو بارتو ولاش نود نرقي مارا ولاش نود نسكشماري مانيس الوغ كو ميس نقارة خلصت راديو نيو ميديا ادخد ماركان لا راديو وصلت خلي سارة خميس سونيا اتندي ماريكان اسفي روحها غادخد ماغ لوزين الشراب كل يوم نديد يتيري في الليل داكوغ قارقتي كلاس كل يوم يسنان داراي مضل فافاس دونك انت تبغو تخدم سكوت تطف دي النفيس تطف دي الشرفيس تخدم كان يوكنا تخلص لي فاكتوريس ما عندو ما دخلكم كون يون ادي ربي والتماس كون يون ادي ربي الليس سيتو ودنو سرار داقي بو جوجي ودنو سرار داقي يوكن ان طف الميزانين كون يون يلا ربي بنتسارة غي حاسبن تخدم ذي الكباري تخدم ذي البار تخدم هذا نظام تخدم دي وكنا تخلص سخنت اراتي جمع عند الكيب اتسر ساق الرويس اتطس ستوب لو سوجي يجي اسن عدي عقلا ادن هدر تورا فلا ديبخيسيون نلي زيتوديونت اجنت سيمورس فضنت دار فرنسا ماشي فرنسا نيا اتوالينت ادوفنت اسمع بان دينا في الحاجه نعم كان يومك العنايه Bah, j'ai fait confiance là, je suis à un compte bancaire, donc je suis comme ma ressource et nous dire que je suis quelqu'un qui a atteint de la mana ou qui est sorti de la rien, ça, quand il voit sa part, là, celui qui je mérite, il n'y a pas de souci, il laisse donner à la banque, il y a eu ça à la banque, il faut mettre le compte et tout, tout va bien, mais là, je n'ai pas signé un papier, je n'ai rien fait comme ma vie, etc. Retarde les mains. Voilà, il se l'aime au l'année, ou il se laisse maintenir, ou. بدرو من لا وين تتكل إبا يغال جرسن كم نعم لا بروميير اني لانستيتيو على لا بلوك الى ني ودو سار نو بور سو كي دون لي ستوديون اي ديال كل شي كان الفيزا
دونك لاني نوت نغار دونك ستور دي نيو جير تنس بغيت نروح ناس لاني بروشين تني تسكا يا با تسوسي ويلي تي لا ميد الحق لاني بروشين دوموندي على ستور دي نيو السيد يشونجي نيمو التليفون يبدس باريا ويفيدو فيه لو كان دايز سوالا لخدع لرقد القضون الزواج يسعر ويسيتو لخدع اللي غاي مولادي وثانا احنا يصوديني ونعرف واسلي ناسنا نغلها ابا روحا تقرب عشي خدمة ويهن كلين وثنين بس كو يصوديني اي يصروحا سماني ونديفيكوتي هه ايه دوينا دوينا خطر ذي لخدع دونك ما كدير حنا كاين غير تكمل بواليت وكدير حنا كتخدمي البان عويهن اتاس با كونفيونس كان صوديني اون مامي اون ديفيكولتي لو كان ساعه غير شي طح العقل لو ساعه غير تسقط سي جوج ما دفع ماني و زعما باش دفع اسمع ماشي بلا ما هضره باك مسكتيها باك مسكتيها كان يوم بوال انا كيميني قليك مباكي دي فرنسا انا وي صح par exemple en kini dora kom sqsiya dora ma maalish kom sa dora lhal ana qassid ma ma yewel ma tqiw ma ila del sujet la ma ila machi bara ywenna dora kimini par exemple la khedma dil bar ana un exemple la ah sini ri ma khedma dil bar w kod baba argan fellah w yitqaran kini nkini ماشي عارف كي عم تقاطي ما تهضر انت راه من الباراكي نو تساوي راه قرمه دي مسلمن ماشي انا اجاغ دي مسلمن اعاود سلايا راه جني وي وا اه داير لي سلام هادي هنا سي لي سلام هي خمسه دقي من كخامي هي نعم نادي هنا سي لي سلام فوالا ايناس استخريتي تزيد خدمت فلاس اسمحي اسمحي كانت قرب ما سيدي مولين اي كون هذه شكون يتونا البرايمي اللي نسيم لك والله اش كون يتونا البشر ماشي كيف كيف ارقزوك وتمطر لا لا كيف كيف ولاش ولاش شاكي نو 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 جي با داكور ماشي دي روميين ماشي دي ماريكانيين دي مدانن فوالا على كيف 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 فوالا اش مبدا سامي زوج دقايق تبدل داغيا ليميسيون ولاش هاد خدمة ديال كباري هاد خدمة ديال بار هاد خدمة غيندي هو اسمع اسمع انا هضر يوم بوال دور انا هضر شي لا لوجيك هادو حاس بو هادو حاس سير دار لا فيسيل هادو حاس في دار القاعة باش الشغل داينا سامي تسوف داغي السوجي فوالا هادو غالبا السوجي لا مولاش نروح ياك فوالا تتفاسون قيدات كفوت دويلك ثاني ميرس نون ياركولي عفوسي ونون كدفك غرايي ومن بعد تفوق تدويل تاكي خاطر تبدا تروحوا عند النظام اول سينا غدينين الاسلام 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 هادي انت سادا غدي السفا غدي سميري دري من انا نقيمك وكخاب فوالا ما نهضر على الاسلام ما طاهر لا كنتي تجبد الاسلام ولا شي الاسلام ولا شي روميين البار ذا نعيش يا خو السوار شرا دني اوكي ماشي انت تيتي تيسمرايل ساعة يخدمي سدنا يتاوي واش غتخلص للواي ناس ستوب غتروح تخدم الميناجي لا وخدمة روح خافز د الخدمة كتشي لا وخدمة حملنا راه تخدم الميناجي الخدمة في ماريكان مالو يتسنى غيانا فواغ ماريكان هو كادوكو كيف كيف ماشي كيف سي با باغاي ام سي با باغاي كيف كيف سونيا انا الزولا حسين هضر دوك بلا تروح لا كونيكسيون الزول الزول حسين ايش كنا ولا روح بازي بازي قبل هذه يكزم ها شات فوات قدمك ماشي شوف لو نكون معنا كلمة سلام لا سلامة ايش غادينا ساتشي سايف ولا سيكيا ارزاهم ابي بارتو مش انا حشا فرنسا كيف ما يدير ولاش ولا ايكوبيد زاهم وكان هكا تروح أربعة سمي تو سي با لا باكو تاع تسكيات تاو تيمو شوات تاو كاكاكا أربعة سمي فوالا مي جوستومون حسين وزري نتا راه دايما تنهدر
اخطر مرد داس مسيت مورت غي الناس دل جنة ثلاثة دي فرنسا تاوين تدكينا كابا ماشي غي لهم ماشي غي لهم ماشي غي لهم ها امك اتشكا تاكسي اتشكا تاكسي ستوح اتوح ايول ويش واتي قبل واتي قبل تاك الناس الناس تاكي سبنا كلوش بات قام سيريو يا بات يا بات سيريو ولا سيريو سيريو تينيك تسكن تينيك تسكن تسكن ولا تقبل تاكي ديوش تسكيل اسمحي يا حسين اتسكيل اتسكيل اتقابلن وبعد تلقى الايروبور اتفو ولا شيتن ولا التليفون سما تغلق ويدا كي سي او متكلمن عميس جماس خاليس اسيني روح دغوري هم بعد ما راك روح تسافر ما كاش بلا ما كاش بلا وتسمع في قال لك وتسمع في قال لك سي ولفت يدو مي فدرا سي ولفت دتان وي جي وين دمن كميني تعيشو في ماريكان كميني مقال ما سيسي بابا غيرو اوه درغارة في اللام ادرع تيتي لوي ناقي تاسم دا بريمس هضرازك ديني اوه توات كشيني كومبليكسي كشيني انا ادرع لوجيك ماشي ديال امين كوني سبحان الله اصبح صوت ديو وستني لورو في اللام كميني الكاين من النظام مين الدرغارة في اللام مين الدرغارة في اللام أنا الدرغوز ممثو كميني مقل كميني خدمنا كل شيء أبرك ديني ولا شيخ ديني لو خدم أرسو هذا البار تسربيضة قلبا أرسو هذا رب ديسكوتاك أرسو هذا تخدم مضين فان دمي ما جمك يخدمن لسيست فاميل تلان وراء لسيست فاميل تخدمن أغرو من سن سني توايين قخام قخام تخلي سن خدمن تي دين سن أرسو هذا البار تسربيض هذا تقال أبرا دينا فان عاونا عيماني نا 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 أبرا ما صدر أك ديني تا كومبليكسيا ونيون فرانس بعد ما قلنا دي فرنسا بان فوالا أتان ان فرانس إيه اتانا فرنسا بدير تخدم الكنيسه انا نوك والو كمل السبح كمل حسين سكاي روحنا للبار سكاي روحنا للبار ابار ديال الحاجه ما تروح للبار تروح حتى في من سي ليبر صافي نينيس الفاسون في سابولينيس نورمال تروح تخدم ما ماشي تروح تخدم مين النيفل اوكي تروح تخدم افيكتيفمون لا كونديسيون تاعي لابيرسون تي فور مش على بيرسوناليتي ولا سي با لا بيرسوناليتي هاد كي هضر عليها شي ولا قالت سواك الاخ دايا هاد سي لا بيرسوناليتي دابو مش على بيرسوناليتي سي با لا بيرسوناليتي نو الا قلت مو قلت تست مو كلاف زوس واش جامس قالك لي الصوت ولا دي زي خدم انت دي البار قوات قوات الفا الا قلت كونتاكتي قلت توجه كيبوك كوش تاخذ مش مي ديك سي لا بيرسوناليتي c'est mettre mes filles c'est mettre un qui se voit donner pour carrer parce que si je mets c'est pas le cas mais il y a la caméra il y a qu'un air par quelqu'un c'est rien aussi il y a que ça oui une qui n'a qu'à faire comme ça je me suis n'a gagné le roi voilà mais une qui est un mouffal une qui est sur le couvert une qui est un livre ou la chèche ou qui m'a rare une qui est un qui est قلنا نتوالي نتوالي سبحان الله ولا جاشو نتوالي قلنا نفغين سيجي انت غير لا غدر نوفاد في كبين سوليسيون اسامي ماشي تشعل الطين مسداقي ماشي على راسي ما صدر عيني الا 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 قارك مي غاب الحال شي 19 ولا ما تعيش انا هي غير بحال خاطر دي استمع ودو في تارا سوا شو راه قبل انت لي بيزنس كوافيس تنجي تمور وتسير حنا دوار كازيس ما تزوج دوار كازيس من بعد هذا سيت مرتاكي نكون سامح حرمني نكون سريع عرفت الى وين نغ هذا الحل واحد نسم كل يوم نامي لا لا انت الى وين فكر كازن ولا لا انت الى وين فكر كازن هكا تيلا وين تسويق انت تيلا وين سي زيك تفنت منزل اثن تروح يروح الوقت التدوين تيلا قد سنكفو اخطر نكيني لو كان قيمة كان كيجي هادي اللي نسكريو مو قلا صوني ما تقارب كمينة شعرض اتشع على فيمس
ادنا خدم سوجي ياكي تيكلت نظام ما سامي ما تبغيض ادنو غال ادنا خدم اون اوتر ايميسيون يا با دو سوسي اسا قاد نسلاي راجلي سوجي ياكي يجيني تقراح يولي ولا شو غينيف اكيد داوي غادي نفكي نهضر نكي ديك نخدم ربع سوايع ما يا وياك اسا كي نسلاي في لي زيتيون دي ماريتان عند غوغيلي السيد الخدمه باش كنا يدير ولاش يخدم وسناغيني كل يوم يخدم عندي ضيوفا دايا ولاش يخدم انتيني كونفيرمو لا خدمه اي با افار دي خدميه يا كويتي دي لاند دي فرنسا اركستم طوغ صافي انا طوغ كان اوكي ثاني ميرس نوين ثاني ميرس ثاني نروح نير كلها نعم ادنو غالد مغالا نخدم سوجي ياكي وتاكوي ورتاكوال انا هضرت معيش في فرنسا انعم وين يعني خرب ورقاز وقيت قرق لا اله الا الله محمد رسول الله ياه انعم فما انعم قويه الا انت الا وين داكي دي فرنسا والله خير الله تبارك الله تفنق الحرمانسون تفنق النيفنسون يعني بلاد ما دي هضر فيه مي قليلي عم بقرا 98% 99% لي زيتيديون او خدمنا لا اداسه تبلوكي لانينس اسونيا ايه او قرنا لا اداسه تبلوكي لانينس هم باك افروح سا ديبو تسند اتكاموفلي مولانيس كونكواتو سادا صغار هم باك تسرا اقليت شوية ديك سنة سونيا ايه ايه هم باك عقلت توالات ديك السنة توالات سوق يروا تلحقوا قبري زي الناس طريق جديد هادي روي لا دي تمر ماشي لا تخلو دا فرنسا فوالا انا ادرا في لي زيتيديون لي زيتيديون ديك السنة وراها بوات بولو وراها بوات بولو وليسن ما ماشي لي زيتيديون دي خدم دي بوات بولو سدرالا غنو كان كيغا مسخناك كيزيد لهنا يعطوني تدرالا لا ديبرسيون يجي ماشي حاجه كلا كميني ماشي حاجه فلام يتعدى هكا كي يتضرا يوك ماشي حاجه تين المدين نار لي زيتوديون تضرا يستيوك ولا كي داك يدير بحال لا جرين كارد وسنت دار امريكان هكا تي ديك روحنا لكندا نجمع فيلم زيت راه دي روح وحدس سقخا من سن مرات في مانيس دي تمور تفرانيت وحدس ورسعي لحبيب للوالي استفد دي مانيس دي جوغورن امي جيم اخطار شدها تمور اخا من سن تفغيت تمور تغور دي بوب مازال اسري سارا اذار نيس كلش ذا جديد اطاس جمدانن وميثضرا سعن العموم من سن سعن خوال من سن سعان تفاميلت نغتا واشولت ذي فرنسا ذي الماريكان سنينين ادس مغورنا ادس ضغوري تشضو تسوض ولا شجاك مي خصن ما ردا وضا درس ذي لافيون الو انا اقلي بضغط نغ الو ودادا اقلي الحقاغد اسيني اقلي دا خدام اقلي ديميناجي اشوك مي ديبوي نسا ومن بعد اتروح تخلص لوتيل ناس نسو كذا وكذا ومن بعد تروح تقلب فندرا ثوغال ويا ننسى ادي في التليفونيس
ولا شك وتغلاي وكتهز الطوف ومن بعد زوج دوروني دبي دي تمرت ادفكن الى قاس اتروح اتخدم يوكن اتسلك اقرويس ذا يجي يقلان ذا يجي يقدران ذا قلت ما تنغروزا غفين يعني لا ديبريسيون يجي يسهل ماضي ماضي تزمرض خاس ولما تحبصد لاني ينم خاس ولما تخسرض عامين ذي القرايين الزمرضة تغرض واحد من الدخان باش كن مرات غالضة القراية اتي ليض تهقاب الوقت النير ارث ذقعب الو يما نغ الو ذافا رم يرزنا قرويم اذر نونك مصب بندك وسر اكم سجرير فين اوه درارة يتس سيول تيكل تدقو سقواز تيكل تدقو اقور الو صافا لاباس الحمد لله بقى على خير ذا يجي اقلق اتخدمه اسن تهضرض اي مولانين تيكلت دقوا قور ماشي كلاس مرم سيولن او هدر ثارا يوت هدر غارا يتسن الناس قارا لي قارا مي ثليت دي بريميت تنميرتي ما انيتا داقي دقارا الى قد تغرض الوقت ما سعيد الوقت غار ما ولا شك زيك اني تروح عندك من دار راديو ميديا سلان سوالان دي وقنا ديك سن الخيق مدن ثورة داين راديو ثغلق راديو مغبان راديو اكتوا ناس مدن دي الغربة ثورة داين رزانة تصروح لا ديبريسيون نيرد الى قد افض فين المدين لي زيتوديون تاع تغرضي تسن الى قد تشمض لي فوروم تاخذ لا بيبليوتيك ذكر الوقتي مسكور لي بارك فرنسا روح على البارك شويط لوكسيجين لا ميوزيك دكم الزوغيل اديوغال اديالي اما كندني المغالين ذايا وري لا قرا اتسلط اي ويني تقارن مدد ايه اتن 35 سنة اتن 30 اتن 29 اتن وزري غارة في زياسك زوجت انت تمازلت نمضار دي فرنسا الشاه يهوية النمضار كني ميهوة سان غيقاد بيخصان ويني تغاضض ادي صرف فلان امي خلص لي زيتودين لونتربريز اكيني تخدم اميرنا لا بريسيون سقلقيكم اكثر ثنايا من الحرس اخطر كمينيت اللي تقارض ومن بعد توفي ديماني نخدم اين النظام ثني طي دقلي مزيا غرزي غا عروريو سي الخدمه ارثورا وردر في حق القرايه وردر في حق الصحه وتروح ذي الخدمه يا كيم اي خدمه اميني زمرضتي لي تمعلمت اويد سنه ثلاثه اربعه راك معيونن اخدمنت غرغورم هميني اتخدم وتقارض سلاعقل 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 قبل دي لهنا اتي لي تجمع تدري من اقلاقا القرايان يوكنا تغالب اتكمل القرايين ثنيت بلي ماشي داين غريغ يخدمه وداياكي يصب المورال اميني غا الا خاطر نعدد سيس نعدد سيس نك يمي خدمة غلا غاديو خدمة كان يوكنو تفكارو قرموديو يوكنو تتوغار انت الكيني نغا نسيد كيغ نغا شو خدمة وما يمي تبدا غار ماريكان عاودة كلش سودة عاودة كلش لا سبيسياليتي خدمة الدبلومي دبويغ دي ماريكان إنا غينا فواغ افيك اين غريغ دي تمورت ماشي كيف كيف اكو ولاد نكيني تروق ولاد نكو ثغا قروا الحيط ولاد نكو فيغ دي مانيو دي ماريكان سبويغ لي فريت دي وينديز خطر وينديز ماكدونالد ماكويك بخوني جوبي نو دي وينديز سبويغ لي فريت فليبيغ بورغرز سبويغ لي بورغرز دي فاست فود تروح يمطاونيو غلي نقينا القاعة قرني دي الخدمة شور تروض ودو في غاية شاديني وين ما يني نكيني أكد وكا هاتن دا شو غريق هاتن نسي دو سايديني دا شو تخدم الداقي شو خدمة داقي خدمة يمكن نخلص لي فاكتورينو داكور لانت لي بريوريتي دون لافي أقليكم دي فرنسا الى اترزض قرو يمكن تسلك هذ الخيوضين تبغي تدفع الطبيب روح تغرض تطبيبت وخدمه راه اين النظر تبغي
اتخدم هذا لونتربريز وكنا تسعود الكواغب خدمة لونتربريز اجي اتروح اتوليد اتوالد تسكشر مضي دري مني مقرانا سي لونتربريز اجيني لو كان اتخدم هذا الدوني في مراس الدبلوم اني غير الدوير وفني تسكشر مضار il faut peser le pour et le contre خمم اكاقيا اتوليد باللي تزمرد ادربحض ايمانين وادربحض صحاب ودرف حظ الطاس قدري من ما إلا خدمض أين كاقيت خدمض بلا ما تغرد الطاس اللي زيتوديانت تين المدين إقلان ذي فرنسا روح انت تغرنت روح تدخل من الدكتور غنسنت وفاتيمان نسنت زوجنت أتربينت إرقازن النيق إستيوغن يوكل أذي لين يسال خدمن ديك سن الزكارة وهنا دا سنفكن الكواغط اتن اوردر بيحت القرايه اوردر بيحت الكواغ اتي دون انستانس دو ديفورس مناسي دو غانتر تمور هكا حمد ربي ولا شي كم دي لا سيتوياسيون ني ما دار كازا كيغيك بغانا دي زوج يدم كميني عيط قرضي غاضيه اخاطر حاشا نتا ايدو في غيليد سي بورا ابو خميس جمعيه داس فيهم ولا شنر را امينير ما قلو تحمل ضرا ماذا قلوم دي هوارا ما يقول لها عند زوجة ضيال سازكاك مسلاقات في حل سيتورة سيتورة في حل اتروحض اتزوجد روح لان تتصلي زاسوسياسيون اقلف كي عند التليفون نولتمتنا اسيرم يقعوننا اتاس ذي فرنسا ان المدن ويد ونزرارا ام كارس الحني قرانسن نتات زمر اكمتعيون زمر امدف ذا شوارة خدمات تلا كاتيات زادي باري كاتيات نايم اقلي ذاكي اخامي يلي ما تبغي تزغض غرغوري سيمارات سلكاض الخيوضيم سيمارات قعضض ايمانيم اكا زمرض تسنسرد صغور ورقا زاكيني اين سوغفواغي ميرسي ماشي د المزيا داين داين ثوالاض كميني تعجب ضاس يبغى لي زوج يدم نتا عندي عجيبارا ماشي بسيف ماشي بسيف ماشي بسيف ما توفيض الخدمة دي البار التينا راك ميسل كان يوكنا تخلص دي القراية امين يغعم مدغام روح خدم دي ويقيد يقارن اسلام ما اسلام نك قرغا ونتيد كلاس وتعاوذ اغتيد ربي يفكايخ في دي ناغا نخدم يس يفكايخ درع الناغ انت الفلاس ربي ما قلا تروح تخدم دي ناكليكاسيون باش كنا تخدم الرناد سيك ربي يعمد ربي يقبلك دنتي كيو رانا تروح تخدم دينا رايت حتى لو كان البار ني ديريت في لي ربي ويتوارى يسيس ويتشجع على يسيس غير دين دوك كنا نروح حتى تخدم انت كل يوت تخدم فاروميس ان دا دوفا اكن دوفا ما دات شلاغ ما كينير يسعان لا فيغتي مال بلاسي ادا سنيني كل يوم يحكمو التماس وين يتغط مطوس اديا ويشاكين سارة دا جيني ادي تصري فلاسي لا بخون شارج طنك ماشي دكون وير ايك خدمان افتلاوي ناقي اجت تنا تخدم انت في الشر نسنت اف القوس نخد نسنت فوالا دونك عقلي نيغتيد كل يوث انديز دي سولو عساسة تخدم كل يوث ايني سيورار بوين اذا تخدم ماشي دخنوية تاسم دكان تقشيش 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 اشو تيغن تقشيش اشو اسفرة ترفض التاديس ادار واض اكن تاروث مطوط ايا صبيتي دا لقاعة تورد نتتاكد اسم قلن داك السار اورايت ثم طوطة تانا دا يوساون ولاش وين اري روحن ادا سيكس الشانيس نغل قدريس ولاش وين هاد ياسنا دي سرخصة مطوط يفكايا سربا مكان دويني دا مكانيس ذايا ذايا دا شد قارثة جيني كريمة ياجي واجي فندر جاز فو بروفيل باي كومون فا سوبريمي واجي بلوك ها ياجي ثورا نكيني ذواجي ايدي لسيو اكاجي اقهدر وتفدي الغارة امر دي الفغير ويدي لان دي فرنسا سعنا كوي دريمن شو تخدل الدمارة اللي فوايي
اشو تبنو ميراني خامن ايوا كنا تجمعم في قشيشين هاد ياسن دي ثمورت لان تقشيشين مساكيت وفاتيما نستخدمت لي تروطوار تاميران استيران هذا لا خداع استيغان هكا يفو با لي جوجي دخون ويدير قاز نتي صوضن على الحالة نيا لوك طمعني مولان مسنت شقعيد ايفون شقعيد ويهين اشو غار الجينا كي يفقد مازالو ثلثي غارة اقمام يحواج هكا فافا يحواج هكا ماشي ذا البنكان كيني ودروح غير الفرنسا يكون الخدمة في اللون وين ديش قعني الليس ار فرنسا يوكنا تغار اس ديش قعتا ذالي سق دريمن موسعي ماري دريمن جمعتي سيت وندينا اخطر ولاش بابا نوال دي فرنسا تنمير ارتي مليليت